كابتناتنا برهان أملاخي كباي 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 قد فالعلك أبيت فغرها سنك خور الكلك أم ندري زرا يعين تهار عنك رخبة بحالة قلت كسحرة كريستيان مخارج وصلت كمان أبلنا تندو ببالي كتري طراي نزراني حالتك مستنكري ونقاي كريستيان مخارج بحيلي مشتاوي حاضوسي زي وصلت كمان أبلنا تندو مستنكري ودقاي بهيوتك سبزلخو كنكرلو يسالخا أنجيتك بتقخا بمرايقتك دويلة بمحرتك بهيوتك سبزلخو كنكرلو يسالخا أنجيتك بتقخا بمرايقتك دويلة بمحرتك معرف عسرت حدا تغسي عسران شدشتان እግዚአብሔር መስገን ከምዚ ይብል ብስሜ እስከም በጎልኩሜ ኮነ ኸዓ ኣብታ ማሕበር ዓመት ሙሉእ ብሕብረት ነበሩ ንብዙሕ ህዝቡ ንመሃሩ እቶም ደቂ መዛሙርቲ ኸዓ ቅድም ኣብ አንጾኪያ ክርስቲያን ተሰሚዩ እስኪ መሳይ ክርስቲያን ተሰሚዩ እስከበሉ እቶም መን ክርስቲያን ተሰሚዩ እቶም ደቀ መዛሙርቲ ኸዓ ቅድም ኣብ አንጾኪያ ተሰሚዩ ክርስቲያን ተሰሚዩ እግዚአብሔር መስገን እዘን ጥቅስታት ሕጂ ዝበኩም መምርሒ ናይትን መሃሮ ትምህርቲ ስለዝኾና ካልኦት ተወሰኽቲ ክልተ ጥቅስ ሰበኩሜ ኣብ ግብረ ሐዋርያት ድማ ምዕራፍ 26 ጥቅስ 28 29 ድማ ክንብበይና ግብረ ሐዋርያት ምዕራፍ 26 ጥቅስ 28 29 ድማ እንታይ ይብል ኣግሪጳ ኸዓ ንጳውሎስ ክርስቲያን ምዃን ከተረዳእኒ ቁሩብ ተሪፍካ ኣሎ ጳውሎስ ከዓ ኣነ እንተ ብቁሩብ እንተ ብብዙሕ ብዘይዚ መቑሒሲ ከምዚ ኸማይ ክኾኑ ሎሚ ንዝሰምዑኒ ኩላቶም እምበር ንዓይ ጥራይ ኮንኩን ካብ ኣምላኽ ዝምንዮ ዘለኹ በለ ናይ መጨረሻ ድማ ጥቕስና ከዓ ቀዳማ ጴጥሮስ ምዕራፍ 4 ጥቕሲ 16 ቀዳማ ጴጥሮስ ምዕራፍ 4 ጥቕሲ 16 ድማ እንታይ ይብል ከም ክርስቲያን መከራን ተጸገብና ግና ስለዚህ ስም እዚ ንኣምላኽ የመስግኖ እምበር ኣይሕፈር ይብል እግዚአብሔር መስገን ስለዚህ ድማ ኣብዘን ዘንበብናየን ሰለስተ ጥቕሲ እንታይ ሪና ኣለና ክርስቲያን ዝብል ጥቕሲ ቃል ንረክብ ማለት እዩ ኣብዘን ጥቕስታት እዚአን ክብርን እግዚአብሔር አሜን ክርስቲያን ዝብል ቃል ኣብ ካልእ ቦታ ኣይርከብን ይሕዋቴ ብዘይካ ኣብዘን ዘንበብኩልኩም ኣብ ካልእ ክርስቲያን ዝብል ቃል ኣብ መጽሓፍ ቅዱስ ኣይረክብና ኣብዘን ሰለስተ ጥቕሲ ግና ክርስቲያን ዝብል ተሰሚዩ ተጠቂሱ ንረኽቡ ማለት እዩ ብፍላይ እታ መምርሒት ናይ ጥቕስና ኣብ 11 ግብረ ሐዋርያት 26 እንድያ ኣብታ ዓመት ሙሉእ ብሕብረት ነበሩ ብዙሕ ህዝቡ መሃሩ ስለ ባርናባስን ስለ ጳውሎስን ይዛረብ ዘሎ ብድሕሪ እንታይ ይብል እቶም ደቀ መዛሙርቲ ኸዓ ቅድም ኣብ አንጾኪያ ክርስቲያን ተሰሚዩ ይብል ክርስቲያን ማለት ኩላትና ንፈልጦ ተኸተልቲ ኢየሱስ ክርስቶስ ማለት እዩ ሰዓብቲ ኢየሱስ ክርስቶስ ማለት እዩ ንኢየሱስ ክርስቶስን ንትምህርቱ እንታይ ዝገብሩ ኣሚኖም ዝኽተልዎ ዝስዕብዎ ዘለዉ ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ እቶም ደቀ መዛሙርያን እዮም እንታይ ተባሂሎም ተጸዊዖም እቶም ደቀ መዛሙርቲ ክርስቲያን ተባሂሎም ተጸዊዖም ቅድሚ ሕጂ ግን ክርስቲያን ተባሂሎም እንታይ ይገብሩ ነይሮም ኣይጽውዑን ነይሮም ብዙሕ ዝተፋላለየ ኣብ መቃል እግዚአብሔር ከይደ ብምርኣይ ዝተፋላለየ ኣስማት ንኣመንቲ ይወሃብ ነይሩ መጀመርያ ማለት እዩ እንታይ ይባሃል ነይሮም ኣመንቲ ኣሕዋት ይባሃል ነይሮም ኣመንቲ እውን ይባሃል ነይሮም ቅዱሳን ተባሂሎም ይጽውዑ ነይሮም ደቀ መዛሙርቲ ኸዓኒ ኢየሱስ ክርስቶስ ካብ መጀመርያ ስለ ዝበሎ ኸዓ ደቀ መዛሙርቲ ተባሂሎም ከዓ ይጽውዑ ነይሮም ካልእ እውን ሕሩያት ተባሂሎም ከዓ ይጽውዑ ነይሮም ካልእ እውን እሙናት ተባሂሎም ከዓ ይጽውዑ ነይሮም ገሊኣቶም ከዓ እንታይ ኢሎም ይጽውዑ ነይሮም ከዓ ናይታ መገዲ ሰባት ኢሎም ከዓ ይጽውዑ ነይሮም እግዚአብሔር መስገን በታ መገዲ እንታይ ዝገብሩ ዝመሃለሱ ዓይነት መገዲያ መገደቲ ናይ ክርስትና መገዲ ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ኣብዚ ግን ይብለናሉ ንመጀመርያ ግዜ ኣቀዲሞም ቅድም ይብለናሉ ክርስቲያን ተሰሚዩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ሕዋተይ
حد حطه أقربه حد حطه مش أقرب جنا بزح تلاقامي استفعلي حطات مسيني سلزم ما نزح حطات لو ما عندك حطكم يمو بقى الجزابير مسرد ما خنملو سيق بعنا كبرنا الجزابير نامي سلزح واتي مجمريا ذهبكو حطه جرز أقربكو ده حراي جنت حطه زي أخاني كهل حطه أمسيات اللي مالتي كريستيان كميو إلى مسحاتكم بدحري ما خلي حطه مسيني انتي زبلي خاني كريستيان زبل قالسي انتي مالتي قوم دما هيوتنا كريستيان قال املاح زبلنا كما يمثل منياتو كريستيان زبل سي ثلاثه تقصطرا ينركب قوم خاني اتنبرو نحنا زلنا هيوت كريستنا سي كريستنا بحق دي اتي قال املاح زبلنا دي እግዚአብሔር መስገን እቲ ቃል አምላክ ዝነገረና በዘመናን ዘሎ ክርስትና ሲ ምስተቃል አምላክ ዘሳማዕ ዲ እግዚአብሔር መስገን نحنا ክርስቲያናትና ንብል እቲ ንዛርቦ ዘለና በቃልና ኮም ድማ በግብርና ንብረኸ ምስት ክርስቲያን ይዝብል ህይወት ተሳሚዑ ይኸይድ ደሎ እግዚአብሔር መስገን አሜን እዚ ሆተታት እዚ ሓቲትና ገዛርትና ድማ በዓልና በህይወትና እንታ ንገብረልና ክንምልሶ ይግባአና እግዚአብሔር መስገን ካልኦን ተወሳኸቲ ተወስታት ክበኩመ እንነብሮ ዘለኹ ናብራ እንነብሮ ዘለኹ ዝማለሶ ዘለኹ ምምልላስ ዝነብሮ ዘለኹ ህይወት እቲ ሕዚየ ዘለኹ ቅዲ ህይወት ሲ በሐቂ ናይ ክርስትና ህይወት ዘንጸባርቕ ዲ ክርስቲያን ኮይነስ በሐቅ ዶ ይማለስ ኣለኹ ገና ብዙ ሕቶታት ይዘሎ በዘመንና ንነብሮ ዘለና ንሕናሲ ክርስቲያን ዲ ወይስ ከምቲ ሰባት ዘልይዎ ወይ ድማ ከምቲ ዓለም ትደልዮ ወይ ድማ ከምታ ገዛእ ርእሰይ ዝደልዮ ዓይነት ክርስትና እየ ዝነብር ዘለኹ እግዚአብሔር ዝመደበልና በቃሉ ተዛረበና ዓይነት ክርስትና ዲና ነብር ደለና ወይሲ ሰብ ዝደልዮ እግዚአብሔር መስገን ካልእ ዝደልዮ ዓይነት ክርስትና ኢና ንነብር ዘለና ኣሕዋተይ እቲ ንሕና ክንነብሮ ዘለና ክርስትና ቃል አምላክ ዝብለና በመሰረት ቃል እግዚአብሔር ለማዓንት ክንምልሶ ይግባአና ኣብ ትምህርቲ ወይ ድማ ኣብ ስርዓት ወይ ከኣብ ዝተፋለየ ሕጋጋት ቤተክርስቲያን ዝሓገጎ ተኻብ ቃል አምላክ ወፃኢ ዝኾነ ሰባብ ዝብሎ ኣውዲና ንማለስ ዘለና ወይስ በሐቂ ኣብቲ ቃል እግዚአብሔር ዝነግረና ዓይነት ክርስትና ኢና ንማለስ ዘለና እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ምንትናትና ስርዓት ሲ ተዛዛት አምላክ ነፈርስ ደለና ምንትናትና አካይዳ ባህሪናን ጠባይናን ሲ ነትና እግዚአብሔር ቃል ለውጥና ንሕና ኸይትልውጥና ድንማለስ ኣለና ምክንያቱ ወንጌል ሕዋተይ ንዓና ክልውጥ ዳንበር ንሕና ክልውጡ ኣይተዋሃበና እግዚአብሔር መስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ አሜን ስለዚህ ሲ እቲ ናይ እግዚአብሔር ቃል ኮንቱ ጌርና እቲ ክርስቲያን ዝብለና እግዚአብሔር ቃል ኮንቱ ጌርና ሲ ካል ዓይነት ክርስትና ነበር ደለና ነዚ ክንምልሶ ይግባአና ጎይታ ይመስገን አሜን ነቲ ዘይኮነ ያዲና ነበር ደለና ግብዝና ዓይነት ህይወት ይዘለና ወይስ በሐቂ ክርስቲያናት ኮይና ማለት ዘለና ነዙን ክንምልሶ ይግባአና ጎይታ ይመስገን ሃይማኖት ዲ ክርስትና ወይሲ ሃይማኖት አይኮነን ቃል አምላክ ከም ዝነግረና እዙን ክንምልሶ ይግባአና ምክንያቱ ሃይማኖት ከሆን ዝኽእል ካብቲ እግዚአብሔር ዝመስረቶ ካብቲ እግዚአብሔር ዝበሎ ካብ ወፃኢ ክንነብር ኮለናይ ክርስትና ግን ሕዋቴ ከምቶም ካልኦት ሃይማኖት ጌርና ክንቆጽሮ ካባቶም ሓደ ጌርና ክንሪኦ የብልና እግዚአብሔር መስገን ክርስትና ሃይማኖት አይኮነን ጎይታ ይመስገን ካብታ ካልኦት ድማ ክርስት ተፈልዩሲ ምክንያቱ ሪኦም ኣለኹም ዝተፋለየ ዓይነት ሃይማኖት እኮ ዝተፋለየ ኣማልኽቲ ኣለዎም ዝተፋለየ ስርዓት ኣለዎም ዝተፋለየ ሰባት እንታይ ዝገብሩ ዝሓገጉ ሕጋጋት ኣሎ ብኡ ድማ እንታይ ዝገብሩ ዝመላለሱ ንሕና ግን ከምኡ ዲና ንመላለስ ኣይኮነን እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን እቲ ንነብሮ ዘለና ክርስትናሲ ምስቲ ንዛረቦ ኸይሳማዕ ዲ ምክንያቱ መብዛሕትኡ ግዜ ወለዲ ንደቆም እንታይ ይብሎም ከምዚ ግበሩ ይብሎም እሞ ግና ከቲ ዝነብሮ ግን ካሊእ ሓቂል ከምዚ ግበር ግና ዝገብሮ ኣይትግበር ይብሉ ወለዲ ማለት ኣይኮነን ግና ቆልዓ ግን እንታይ ዝገብር ነቲ ትብሎ ደይኮነ ዝርእሲ ነቲ ትነብሮ ይዝሪ ንዑ ድማ ኢሚታረ ዝገብሮ ማለት ስለዚህ ድማ ክርስትና ኸኣኒ ንኢየሱስ ክርስቶስ ንኽተል እቲ ኢየሱስ ክርስቶስ ዝገበሮ ንግበር ከምቲ ኢየሱስ ክርስቶስ ተማለስ ንማለስ ዲና ንማለስ ዘለና ወይስ ኣፍኣዊ ጥራይ ክርስትና እያ ነብር ዘለና ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣው ኩሉ ብባህርያትና ዘይተለወጠ እንድሕር ዳኣ ኮይና ዘይንልወጥ እንድሕር ዳኣ ሃልና ኮይና እዚ ክርስትና ከም ዘይኮነ ክትፈልጡ ይደልየኩም ኣሕዋቴ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚህ ሎማዓንቲ እንመሃሮ ትርር ዝበለ ዕጹም ዝኾነ ምግቢ ጎይታ ይመስገን ክሕመናውን ዝኽእል ሰቢሩ ኣትዩ እንታይ ክገብር ዝኽእል ኣብቲ ውሽጢ ማለት እዩ መንፈስና ኣእምሮና ልብና ፈልዩ እንታይ ክገብር ህያው ዝኾነ ናይ እግዚአብሔር ቃል ሎማዓንቲ ኣባና ክሰርሕ ጎይታ ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣሜን ስለዚህ ሕዋተይ ሓደ ሓቂ ኣሎ ንሕና ክንፈልጦ ዘለና እዚ ድማ ክጽሕፎ ኣለኩም ጎይታ ይመስገን ሓደ ሓቂ ኣሎ እዚ ድማ እንታይ ክርስትና ቃል አምላክ ዝብሎ ምንም ሽግር የብሉን ምንም ድማ ጎደሎ የብሉን ቃል አምላክ ዝብሎ ክርስትና ጎደሎ የብሉን ሽግርን ጸገምን ድማ የብሉን ስራዴ ኮነኻ ክርስቶስ ውን ጎደሎ የብሉን ክርስቶስ ውን ሽግር የብሉን ክርስቶስ ውን ሙሉእ ፍጹም እግዚአብሔር መስገን ስለዚህ ሁሉ ጊዜ እቲ ጎደሎ ኣብ ክርስትና ክንረኽቦ ንኽእል ኣበይ እንድሕር ዳ ኢልና ኣሕዋተይ ኣብቶም ተኸተልቱ ኣብቶም ኣመንቲ ኣብቶም ሰዓብቲ ዳ እምበር
ኣብ ክርስትና ተቃል ኣምላኽ ዘረብሉ ክርስትና ክርስቶስን ሲ ሙሉኣትዮም ፍጹማትዮም ጎደሎ ዝበሃል የብሎምን እቲ ሽግርን ኩሉ ግዜ ኣበይ ዝርከብ ኣባና ኣብ ክርስቲያናት ክርከብ ዝኽእል ኣብ ክርስቶስ ትሽግር የለን ኣብቲ ቅዲ ህይወት ናይ ክርስትና ቃል ኣምላኽ ዝህበናውን ኣብኡ ሽግር ከም ዘየለ እዚ ክንፈልጥ ይግባአና ስለዚ ተሓቂ እንታይ እቲ ጸገም እቲ ሽግር ንሕዳኣ ተፈጢሩ ከም ዝግባእ ክርስቲያናት ንሕዳ ደይኮና እዚ ኩሉ ሕቶ ክንምልሶ ንሕዳ ደይከኣልና ሽግር ኣባና ጥራይ ዘሎ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣሜን ስለዚ ክርስትና እንታይ ሙሉእ ፍጹም ክርስቶስ ድማ እንታይ ሙሉእ ፍጹም ስለዚ ሽግር ኣባና ድሕዳ ሃሊ ኮይኑ ካልእ ድማ ተወሳኺ ሕቶ እምበኣር ንሕተት ካልእ ድማ ተወሳኺ ሕቶ ድማ እንታይ ዓይነት ክርስትና ህይወት እየ ኣነ ዝነብር ዘለኹ እዚ ሒዝዮ ዘለኹ ዓይነት ክርስትና ሲ ብሓቂ ቃል ኣምላኽ ዝብለኒ ድዩ ነዚ ሕቶ እዚ ድማ ብመሰረት ቃል ኣምላኽ ጥራይ ክንምልሶ ንኽእል ኣሕዋት ኣሜን ብናትና ኦፒኒዮን ብናትና ኣተሓስባ ብናትና ኣረኣያ እንታይ ክንገብር ይንክልና ክንምልሶ ኣይንኽእልና ብምንታይ ክንምልሶ ንኽእል በቃል እግዚአብሔር መሰረት ሎሞ ክንምልሶ ኢና ሓደ ነገር ድማ ኣሎ ክንፈልጦ ዘለና ክርስትና ከምዚዩ ክርስትና ከምቲዩ ኩሉና ይኽእል እዮም ብዙሓት ሰባት ንሕና ግን ኣርባዕተ ኣለዋ ዓንድታት ዝኾና ናይቲ ናይ እምነት ናይ ክርስትናና ደው ዘብሎ ዘጽንዓው እዘን ኣርባዕተ ዓንድታት ንሕርድየሉ ኣሕዋት ኣብ ህይወትና እዚ ክርስትና ኣይኮነን ወይ ክርስትና ኢልና ንጽውዖ ለና ዳ እምበር ከምቲ ቃል ኣምላኽ ዝብለና ግን ክርስትና ኣይኮነን ክርስቲያን ክንበሃል ንኽእል ግን ከምቲ ቃል ኣምላኽ ዝብሎ ትክክለኛ ክርስቲያን ኣይኮነን ስለዚ እዘን ኣርባዕተ ዓንድታት ሎማዓንቲ ክንሪአን ይግባአና ኣርባዕተ ዓንዲ ኣለዋ ክርስቲያን ንኸብለና ዝኽእላሲ ዓንዱ ኮይነን ነቲ እምነትና እንታይ ዝገብራ ዝድግፋና እግዚአብሔር መስገን እዚ ድማ መሰረታዊ ዝኾነ ህይወትና ምናልባሽ ኣይፈለጥና ነርና ክንከውን ንኽእልና ቀዳማይ ዓንዲ ናይቲ ሒዝናያ ዘለና ክርስትና እምነትና ክርስትናውን ሓቀኛ ክንብሎ ንኽእል ብመጀመርያ ኣሕዋተይ ክንፈልጦ ዘለና እንታይ ኢየሱስ ክርስቶስ በይኑ ጎይታ እዩ ኢየሱስ ክርስቶስ በይኑ መድሓኒ እዩ ኢየሱስ ክርስቶስ ድማ በይኑ እዩ እቲ ኣብ መንጎ እግዚአብሔርን ኣብ መንጎ ሰብን ዘሎ ማእከላይ ካልእ የለን እግዚአብሔር መስገን ስለዚ እቲ ቀንዲ ሰብ ከኣምን ዘሎ ሓደ ሰብ ድማ ክርስቲያን ክበሃል ዘሎ መጀመርያ እቲ ሰበቲ ክርስቲያን ከብሎ ዝኽእል ነገር እንታይ ከኣምን ክኽእል ኣለዎ ኢየሱስ ክርስቶስ በይኑ ጎይታ ምዃኑ ኢየሱስ ክርስቶስ በይኑ መድሓኒ ምዃኑ ኣብ መንጎ ሰብን ኣብ መንጎ ኣምላኽን ድማ ኮይኑ ከዓ ከተዓርቕ ዝኽእል ከማልድ ዝኽእል ከድሕን ዝኽእል መገዲ ዝኾነ ናብ ኣቦ ድማ ደቕርበና ብዘይካ ኢየሱስ ክርስቶስ ካልእ ከምዘየለ እዚ ሙሉእ ዝኾነ ርድኢትን እምነትን ክህልወና ይግብኦ እዩ ከምኡ ድማ ብህይወትና ክንቅበሎ ይግባአና እዩ ስለዚ ናይ እግዚአብሔር ቃል ከም ዝነግረና ሓደ ጥራይ ዘሎ ናይ ኪዳን መልኣኽ እዚ መልኣኽ ኪዳን እዚ ድማ ምን ይብሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ይኽብረና ኣምላኽ ይኹን ንሱ ጥራዩ እቲ ማእከላይ ናይ ሓድሽ ኪዳን ይብሎ ናይ እግዚአብሔር ቃል ክዛረብ ከሎ ኣብ መንጎ ኣምላኽን ኣብ መንጎ ሰብን ኮይኑ ኣብ ማእከል ኮይኑ ድልድል መስሪት እንታይ ዝገብረና ምስ እግዚአብሔር ዘራኽበና ብዘይካ ኢየሱስ ክርስቶስ ጸጋ ክበና ዝኽእል ከድሕነና ዝኽእል ሓጢያት ካንጽህ ዝኽእል ከተዓርቐና ዝኽእል ምድሓን ክበና ዝኽእል ክብጆ ዝኽእል ካልእ የለን እዚ መሰረት ናይ ክርስትና ይኽብረና ኣምላኽ ይኹን ዝገርመኩም ሲ ብዘመን ኢዮብ እውን ካይተረፈ ኣብ ግዜ መከራኡ ኤሊሁ ብመንፈስ ኣምላኽ ተመሊኡ ስለዚ ማእከላይ ዝኾነ ኣብ መንጎ ኣምላኽን ኣብ መንጎ ሰብን ተዛሪቦ ኣሎ መን ምዃኑ ይፈልጦን እዩ ግን ኣብኡ ከሎ ግን ሓደ ጉንፅል ዝበለ ጭላፍ ዝኾነ ትንቢታዊ ቃል ይህበና ከድና ክንሪኦ ይፈልጡ ኣብ ኢዮብ ምዕራፍ 33 ኢዮብ ምዕራፍ 33 ከነንብቦ ኢና ኣብ መንጎ ሰብን ኣብ መንጎ ኣምላኽን ማእከላይ ዝኾነ ብዘይካ ኢየሱስ ክርስቶስ ካልእ የለን ካብ ጥቕሲ 23 ክሳብ 26 ከነንብቦ ኢና እዚ ድማ እቲ ብክርስቶስ ኢየሱስ ክርከብ ዝኽእል ጸጋ ክርከብ ዝኽእል ምድሓን ክርከብ ዝኽእል ናይ ዘለኣለም ህይወት ዘርኢ ቃል እዩ እንታይ ይብል ሲ ንሰብ ይብል እታ ቐንዕቲ መገዲ ዝምህሮ ካብ ኣሽሓት ሓደ ማእከላይ ኮይኑ ዝሕልዎ መልኣኽ እንተ ተረኽበ ግና እግዚአብሔር መስገን እንተ ተረኽበ እዩ ዝብሎ ሓደ ሕቶ እዩ ተሓቲቱ ኣሕዋተይ ግን እቲ መልኣኽቲ ግን ተረኺቡሎ ክብርና ኣምላኽ ይኹን እቲ መልኣኽቲ ድማ መን እዩ ብዘይካ ኢየሱስ ክርስቶስ ካልእ ኣይኮነን ኣብ መንጎ እግዚአብሔርን ኣብ መንጎ ሰብን ኮይኑ እንታይ ዝገብር ማእከል ኮይኑ ድልድል ኮይኑ ናብ እግዚአብሔር ከቕርበና ዝኽእል ክብርና ኣምላኽ ይኹን ሽዑ እንታይ ይብል ሲ እንድሕር ዳ እቲ ማእከላይ ዝኾነ መጺኡ ሓደ መኽልጠና ኢየሱስ ክርስቶስ እንድሕር ዳ መጺኡ ዝስዕቦ ዝኽተሎ በረኸት ክንሪኦ ናብ ጥቕሲ 24 እንታይ ይብል ሲ ሽዑ ይብል ንሱ ካሳ ተቐቢለ እሞ ናብ መቃብር ካብ ምውራድ ኣድሓኖ ኢሉ ይርሕርሓሉ ጎይታ ይመስገን ምክንያቱ ካብ መቃብር ካብ ሞት ካብ ናይ ዘላለም ጥፋእ ዝርሕና መን እዩ ብዘይካ ኢየሱስ ክርስቶስ ካልእ የለን ኣሕዋተይ ስለዚ ስጋኡ ድማ ይብል ካብ ናይ ህፃን ይብልም ናብ መዓልታት ጉብዝናኡ ይምለስ ንኣምላኽ ክልምኖ ንሱ ድማ ጸጋ ክህቦ እዩ ንገጹን ብሓጎስ የርእዮ ነቲ ሰብቲ ድማ
ጽድቁ ይመልሰሉ ጎይታ ይመስገን እዚ ሁሉ እዚ ጽድቅ ዘሃበና ክርስቶስ ኢየሱስ ይሕዋቴ ብርሃን ዘምጻልና ክርስቶስ ኢየሱስ ይሕዋቴ ጸጋውን ከበና ዝኽእል ብክርስቶስ ኢየሱስ ብዘይካ በኢየሱስ ክርስቶስ በሃለ ጸጋ ክርከብ አይክልኒ ስለዚህ እቲ ማእከላይ መን ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢልዎ መልአኽ ኢልዎ ነዚ መልአኽ እዚ ግን አጸበይና መታን ክንርዶ ኣብ ሚልክያስ ድማ በጣም ደስ ዘብል ቃል ምዕራፍ 3 ስለ መጥምቅ ዮሐንስን ስለ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ኣብ ሓንተ ጥቕሲ ናይ እግዚአብሔር ቃል ኣብዚ ይገልጸልና ሚልክያስ ምዕራፍ 3 ጥቕሲ 1 ከምዚ ይብለና እንሆ ይብል ኣነ ልኡኽ ኣለኹ ንሱ ድማ ቅድመይ መገዲ ጽርግያ ክጸርግ እዩ መን እዚ መገዲ ጽርግያ ዝጸርግ ዮሐንስ መጥምቅ ብድሕሪኡ ግና ብኡ ይብል ከዓ እቲ እደልይዎ ጎይታ ናብ መቕደሱ ክመጽ እዩ እቲ ትናፍቆ መልአኽ ቃል ኪዳን እንሆ ይመጽእ ኣሎ ይብላ እግዚአብሔር ጎይታ ሰራዊት እዚ ድማ መን ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዚ ድማ ድሮ ተፈጺሙ 2000 ዓመት ልዕሊ 2000 ዓመት ኣስታት ይገብር ድሮ ኢየሱስ ክርስቶስ መጽኡ እንታይ ገይሩ ወይ ነዚ ትንቢት ቃል ፈጺሞ ጎይታ ይመስገን መጀመሪያ ዮሐንስ መጥምቅ መጽኡ ነዚ ቃል ትንቢት ፈጺሞ ብድሕሪ ጎይታና ኢየሱስ ክርስቶስ መጽኡ ንሱ ከም ዝኾነ መልአኽ ኪዳን ገሊጽልና ኣሎ ጎይታ ይመስገን ስለዚህ ቋቲ ተቐንዲ ዓንዲ መሰረት ናይ ክርስትና እምነት ዝበሃል ክርስቲያን ይኸብለኒ ዝኽእል እንታይ ኢየሱስ ክርስቶስ ከም ጎይታ ንበይኑ በይኑ ጎይታ በይኑ መድሓኒ በይኑ ድማ ማእከላይ ሓድሽ ኪዳን በይኑ ጥራይ ናብ እግዚአብሔር ከተዓርቀና ዝኽእል ብዘይዚ ናይ ክርስትና ህይወት የለን ኢየሱስ ክርስቶስ ጎይታ አሜን ስለዚህ መልአኽ ዝብሎ ንገዛእ ርእሱ ከም መልአኽ ኮይኑ ማለት አይኮን ወደ አምላኽ ይንሱ መልአኽ ዝብሎ ግን ተቐንዲ ትርጉም እንታይ ማለት እዩ ዝተላኣኸ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ከንታይ ይድበና ዘሎ ከምታ አቦና ዓይዝ ለአኸና ድማ ንዓኻትኩም ልእኸኩም ኣለኹ መን ኢሉ ይኾን ኢየሱስ ክርስቶስ አቦይ ኢሉ ይኾን ስለዚህ መልአኽ ክብሎ ከሎ እንታይ ማለት እዩ ዝተላኣኸ ማለት እዩ እግዚአብሔር መስገን ስለዚህ እዚ ዝተላኣኸ ከደሕና ዝኽእል ጎይታ ዝኾነ ማእከላይ ዝኾነ ብዘይካ ኢየሱስ ክርስቶስ ካሊእ የለን ሕዋቴ እዚ ዓንዲ መጀመርያ ናይ ክርስትና ናይ እምነትና ዘጽናዓና ጎይታ ይመስገን አሜን እግዚአብሔር መስገን አሜን ስለዚህ መሰረታት ዝኾና ጥቕሲ ኸይድና ክንርኢ ንኸይና ብዘይካ ኢየሱስ ክርስቶስ በኻል መድሓን ከም ዘይርከብ ብዘይካ ኢየሱስ ክርስቶስ ካሊእ ጎይታ ከም ዘየለ ብዘይካ ኢየሱስ ክርስቶስ ካሊእ ማእከላይ ከም ዘየለ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 3 ጥቕሲ 16-17 ከነበይና ኩላትና ንፈልጦ ጥቕሲ እዩ አምላኽ በቲ ሓደ ወዲ ዝኣመነ ኩሉ ናይ ዘዓለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ከይጠፍእስ ንወዱ በጃ ክሳዕ ክንድዚ ንዓለም ኣፍቀራ አምላኽ ንወዱ ዓለም ብኡ ክድሕን እምበር ንዓለም ክፈርዳስ ኣይለኣኾም ጎይታ ይመስገን ስለዚህ እቲ ተለኣኸ በኣቦ መን እዩ ንዓለም ንኸድሕና ኢየሱስ ክርስቶስ ጥራይ ካልእ መድሓኒ የለን ስለዚህ እቲ መሰረት መጀመርያ እንታይ እዩ ናይ ክርስትና እምነትና ኢየሱስ ክርስቶስ በይኑ ንሱ ጥራይ መድሓኒ ካልእ መንጎኛ የለን ካልእ ማእከላይ የለን ካልእ ከማልእ ዝኽእል የለን ካልእ ከድሕን ዝኽእል የለን ካልእ መንግስቲ አምላኽ እትወና ዝኽእል የለን ኢየሱስ ክርስቶስ ንሱ በይኑ ጥራይ ንሱ በይኑ ጥራይ ወዲ አምላኽ ስለዚህ ክብሩ ኩሉ ንዑ ንበይኑ ይኹን ኣብ ጥቕሲ 36 ድማ ከምዚ ይብለና ኣብኡ ትምዕራፍ እንታይ ይብል ሲ ወዲ ዝኣምን ናይ ዘኣልሚ ህይወት ኣላቶ እቲ ብወዲ ዘይኣምን ግና ቁጣዕ አምላኽ ኣብኡ ይነብር እምበር ንህይወት ኣይክሪአን እዩ ስለዚህ እንታይ ማለት እያ እንከይ ኣታ መገዲ ማለት እዩ ብኢየሱስ ክርስቶስ ዝኣመነ ክድሕን እዩ ጎይታ ዝገበሮ ኢየሱስ ክርስቶስ ክድሕን እዩ እዚ ክርስቲያን ክኸውን እዩ እዚ ወደ መዝሙር ናይ ጎይታ ክኸውን እንታይ ኣለዎ ብቕዓት ኣለዎ እቲ ብወዲ ኢየሱስ ክርስቶስ ዘይኣመነ ግና ኣብ ልዕሊኡ እንታይ ኣሎ ኢልዎ ናይ እግዚአብሔር ቁጣዓ ኣሎ ኢልዎ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ጥራይ ካብ ቁጣዓ አምላኽ ካብ ናይ ዘላለም ፍርዲ ካብ ናይ ዘላለም ሲኦል ዘድሓነና አሜን ክብር ለእግዚአብሔር ይሁን አሜን እዚ ክንፈልጦ ይግባአና ይሕዋቴ ዕብራውያን ምዕራፍ 4 ጥቕሲ 12 እስኪ ኣብኡ ከለኹም እስከ ኣውጅዋ ዘቃል እዚኣ ትፈልጥዋ ኢኹም እንታይ ዝብል ኣብ ትሕቲ ሰማይ ክንድሕነሉ እንኽእለሉ ካልእ ስም ኣይተዋህበና ብዘይካ ናይ ብዘይካ ናይ ኢየሱስ ክርስቶስ ስም ስለዚህ ሕዋቴ ካልእ ዘድሕን ስም የለን ካልእ ማእከላይ ዝኸውን ስም የለን ካልእ ስም ክስመ ኣይክእልኒ ሕዋቴ ሓደ ስም ጥራይ ዝስመ ኢየሱስ ክርስቶስ ንሱ ድማ በዓልና ዝለት ጎይታ ይመስገን ክብረና አምላኽ ይሁን በዘመንና ሲ ብዙሓት ኢየሱስ ኢሎም ሽሞም ይውፅሎም ኣለዉ ሰባት እግዚአብሔር መስገን ንሕና ግን ንፈልጦ ኢና ኢየሱስ ክርስቶስ በዓልና ዝሬት ጎይታ ይመስገን ንሱ እቲ ማእከላይ ዝኾነ እንኮ ከድሕን ዝኽእል ጎይታ ንሱ እዩ በይኑ መድሓኒ ንሱ እዩ ማእከላይ በይኑ ድማ ንሱ እዩ ካልእ የለን ስለዚህ እዚ መጀመርያ ዓንዲ ናይ ክርስትና እምነትና ይሕዋቴ ስለዚህ ኣብ ካልእ ድማ ንፈልጦ ከዓ ኣብ 14 ጥቕሲ 6 ወንጌል ዮሐንስ ምዕራፍ 14 ጥቕሲ 6 እንታይ ይብል ኢየሱስ ከዓ መገድን ሓቅን ህይወትን ኣነ ብዘይ በኣይ ሓደ እኳ ናብ ኣቦ ዝመጽእ የለን ካልእ اللهم دحواتي ما قدن حقن هيوتن أنا بزي بعيسي كاله ما أكلا يلن كاله حد حناكم زغل يلن كاله قويتا يلن كاله ما قدي يلن أنا يتونكم ما قدي لنا هذا ليس كريستوس كبرنا عمل خنامي لازم حواتي أنت هنقبري قبأنا بزحنا قعس إحنا أفتنا كريستنا هيوتنا هذا نقدر دماني ملسيلنا حطوب مقبارة هيوتنا كنستوعله كنرد أزلنا نقر عليه
مسلم أنتي بحقده كم كريستياني زي ما على زلهم بحقده أتي أمنتي سأتصنيعي ما على زلهم كحدث زلوا نجر على مالتي يا حبيبتي كستها كله عري زقبا نجر على مالتي أما لهاتي كل جزيسي كم زي كخون كخلالو خبرنا عمل خيون آمين يسوع كريستوس قويتاي سلازي أقدمايت ما يتوس كأسلة ما أكلاي منجو أملاخنا منجو سبن زلوا يسوع كريستوس مخانو هوارب أولوس سيجل سلنا قدمايت ما يتوس معرف كلته تقصي حمشته انتايبل مالتي بل أملاح حدا بيني أمه أتأمنجو أملاخن سبن زلوا ما أكلايون اتسب كريستوس يسوع حدا بيني إيو آمين تقول لهم أمونغو سبن أمونغو أملاخ نزلوا بين مني اتسبتي كريستوس يسوع تراي قال ما أكل يزبان نحن ينفلتنا إزيو ناي كريستنا عندي زغنة مجمرة كنفولتو زلنا حواتي نحن أمنتنا كريستنا ناسي زوج صنعه إزي مجمرة مخانو كنفولتو لنا إزي ما أكل يزبل ما إبراهيم بزح جزء قليص والله صحاف إبراهيم كنت تقصد ما خرّي فوتو مجمرة نريا إبراهيم عرفت شعات تقص 10 حمشته إبراهيم معرفت شعته تقصي 10 حمشته انتي بالمسيلكم بزم مخنيات زيو كابتي اب قداماي كيدان تغبره ابسان بدحان زخون موت مسكونه وتم صوعاتنا تتسفانا اذا عالم رستم انت خرغبو يلو نسو يبل سليس كريستوس زربدلو ما اكلاي حدش كيدان زخونه غويتا يمسكن ስለዚህ ሁላትና ተገርናና ጠፊና ሞይትና ነርና አብሐታትና ነርና ግናኸ መታን ከድሕናና በሐድሽ ኪዳን ዘሓሸ ነገር ዘምጻልና ግን መን ንሱ ኢየሱስ ክርስቶስ እቲ ማእከላይ ንሱ ጥራይ ይዋል ካለ ማእከላይ የለን ስለዚህ አብ ዕብራውያን ማ ሸውዓተ ካምልስ ይልና ተሪና ድማ ዕብራውያን ምዕራፍ ሸውዓተ ጥቅሲ 25 ስለዚህ ድማ ይብል ነቶም ብኡ ማለት በክርስቶስ ኢየሱስ ማለት ነቶም በክርስቶስ ኢየሱስ አብይለና በአምላክ ዝመጹ كل جزء من أنتم كل من زنبر سلازخانة ونيات أبي من أملاك بين يسوع كسرت يقبله يلبلنا يمال دلنا الله قال زمال دلنا إله مريم ما يتمال دنيا قدسان أنا يمال دلناني موسى يمال دلناني زلوا زمال دلنا حد بين يسوع كريستوس تراي نص تراي تما أكلاي حدش كده عن قوي مسجد سلازم نتوم بوز مصو بمن زمصو بكريستوس يسوع بموسى ياخد موسى يدخلنا هنا أملاك بمريم كنت مسا يدخلنا هنا أملاك بخالد ببيتروس بهوارات كنت موسى ما يدخلنا هنا أملاك نأملاك كنت موسى تدخل بمني بكريستوس يسوع تراي نتوم بو عبيلهم زموسينا كل جزء من أنتم زلمن زنبر سلازخانة فتصيمو كدحنهم يخل يقويتاي مسجد قالوا مويتهم توديهم تاريخهم عبز مدرس تقبيرهم علو يسوع كريستوس جنا لك كهنا خوينو بسماء إذا حلفلنا نزل عالم زنبر مويتون يروح جينا هياو خوين زنبر علو نسوت رايد ماي ما أكلاي نسوت رايد ماي مونغونيا أمونغو سبن أمونغو أملاهم خوينو كتعرق أنا كمال دلنا نبغي أبير كقربنا زغل عواتي كلام جدينا سلازي إزت قدام هاي عندي ناي أمنتنا ناي كريستنا يودنا كريستيان زبلنا حواتي إزس لنا أمني كريستيان زبلنا إحنا حواتي إزي أبو مرنا أقوات يرنا سلنا مهالسي كوميلنا سلنا مهالسي جي أبير مسجن إزد ما حدا أستراكتو زخانة مشالو سؤال كابا هوا هو حسب يكون كون نجاري زخاميو حقي وقيتاي مسجن مسجن طعم زلسب حقي يسكبلو حقي وقيتاي مسجن آمين لذي حواتي فيلوزوفي لك حمزة خالو زبلو تيوري أو خلو أمر أو نجر فلسفنا أيكونن إزي أتحقي خبرنا عملاق قال إدما مريم من كاي ترفت قال أفهم كمريم ولندم مريم من كاي ترفت زجرمكم سي مدحانة خمسة دليا بعلان تجرا لا تزاري بالله اللهم لحواتي أبي لوكاس كدنا الرخبون خيلنا معرف حدا لوكاس معرف حدا تغسي 40 شدشتان 40 شعاتة لوكاس معرف حدا تغسي 40 شدشتان 40 شعاتة انتهي بالله مريم دما بلد نفسي نجزي أبيهر تعبيو منفسي كأب أملاخ بتمدحنيي باه يبلو اسك مدحنيي اسكبل سلازي مريم مدحانة قمزولو تتقبر لها تأوج على مالتي احنا خان فلطينا مدحاني بزيك يسوع كريستوس قال يلن تقصد كنا بزين حكينا بمني جزء أبيهر زاد حننا بمني جزء يسوع كريستوس لازم مدحاني كتب لكم حدا مدحانة قمزولو تأوج على نسل ما مني يسوع كريستوس لازم مريم تعتبر الله يسوع كريستوس ونعايد لينيو سلازي دليل ما مستوم محاورات أب قليلا خوينا تتقبل نبرد نيس كريستوس نتينا منفس قدس بنتكوست معاد بعد 5 سنة تتصبيت منفس قدس كتمل أنا تصبيت مسؤول كنا تتقبل نيراب لنا تسألنا برد لنا آمين أب كريستوس يسوس آمين السود معي تقبل زغل كدحان زغل إجابة مسجد قال مدحاني يلن قال عندي إذا ما مسرتنا هوتنا قال ما تغسل ما وانجل يوحنس 10 شعات تغسل ثلاثة إذا ما دقيمنا كل جزء نمبو تغسيو نايس كريستوس ناي كهنة صلوتيو
معرف 17 3 እንታይ ይብል ሲ ኣምላኽ ሓቂ ንስኻ በይንኻ ምዃንካ ነቲ ዝለኣኽካ ኢየሱስ ክርስቶስ ድማ ክፈልጡ ናይ ዘለዓለም ህይወት እዚኣ ስለዚ ኣምላኽ ሓቂ ንሱ መታን ከም ዝኾነ ኩሎም መታን ክፈልጡ ሲ من اللي إخوة يسوع كريستوس نعود رايحة فلي كانت تقبر تخل نت أملاك حق تفضل تخل سلزي وده أملاك زلوا أبون له وجيتاي مسجد وده أملاك يسوع كريستوس يقول لك نبو أنت هقبري كلني فتسيمه خفضل تكلني من يعطون نبو زغدو من يبلو لنا إجزاء بركة يسوع كريستوس سلزت ما أخلاي أمونغنا أمونغ إجزاء بيرن كوين ما أخلاي كوين استقل سمني يسوع كريستوس وده أملاك سلما بويتا بويتا تنقص نجستا أنكو بين زخانة ملحاني ما أخلاي حدش كده عند ما يبلو إجزاء بير أملاك استمسجني يخون ስለዚህ ወሓቲ ኣብ ዝቃል ዘኸምሪኦ ዘለናሲ ኣምላኽ ሓቂ ንስኻ በይንኻ ምዃንካ እቲ ዝለኣኽከ ኢየሱስ ክርስቶስ ዝም ክፈልጡ ናይ ዘለዓለም ህይወት እዚኣ እያ ካልእ ጥቕሲ ድማ ክበኩም እየ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 15 እዚ ድማ እንታይ ኣምሲልኩም ሓፃር ዝኾነት ወንጌል እያ እዚኣኻ ገሊኣቶም ሰባት ወንጌልስ እንታይ ይመስል ወንጌልስ እንታይ ይመልኡ ክትሕዳ ኢሎምኹም ናብዛ ጥቕሲ እዚኣ ወሰዶም እዮም ብሓፂሩ መታን ክትገልፅሎም ክትነግርዎም ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 15 ካብ ጥቕሲ 1 ክሳብ 4 قدامي كورنثوس معرف 15 كاب تقص حدك سبع 4 انتي بالمسيلكم احواتي نخنتو امنكم انت زيكمكم سي حجن منتاي زارب دلبزي نخنتو نخي امن ويدما اتي كريستنا دي ايكونن اتو امنتكم امنت دي ايكونن سي حدا ነገር كصنعلهم زدليو زل امنتهم كصنعو زليلو حواري باولوس ابسي كما يتامنكم زبكم كريستنا سنتايو ينغروم يزلو كمتي انا سبخو غيركم حسكمو انت عليكم سي اتزسبخ كلكم من تقبلكمون ابو صنيعكم زلهم بو ها اتدحنلو وانجيل افلطكم الله غيتا يمسل في والله بزي اطريها انت يلا كندحنا نخل وانجيل بدحر زرزيرو الله انت ياتا وانجيل يا حصي يغيرو اكل تطقسي انبيرون الله نتا وانجيل نسو دصحافولهم نسو زغلصلهم سي انتي مخانا غليصلهم انتي لو مسيلكم تقسلشته اتا انا تقبلكو قدم كله نغيركم كمتي اتوم صحفات زبلو كريستوس ما انت حاجاتنا موته እግዚአብሔር መስገን ወንጌል እዚ ሕዋቲ ክርስቶስ ታጊሩ ما انت حاجاتنا موته እስኪሁም ተም ጽሑፋት እስከበሉ በኋላ አዛርባ ስታይመነት መስልኩም ካብ ጴጥሮስ ነላዓሊ ካብ ሐዋርያ ጳውሎስ ነላዓሊ ካብኦም ነላዓሊ ዝመስክራ ስለ ኢየሱስ ክርስቶስ ስለ ወንጌል መኒ ጽሑፋት የንጎይታ ይመስል አሜን ሕዋቲ ሐዋርያ ጳውሎስ ታጊሩ መስልኩም መጀመሪያ ጴጥሮስ ይብነ ጴጥሮስ ኮሪ ወይ ተንሲ ዘይብል ነበር እንተዳሎ ግና ከምቲ ጽሑፍ ዝበሎ ስለዚህ ልዕሊ ኩሉ ንሕና እንተንገብረልና እምነትና ኣብቲ ጽሑፍ ክንገብሮ ከም ዘለና ይዘረና ዘሎ ቃል እግዚአብሔር መሰረት ናይ ክርስትና እምነትና ምዃኑ ይርኤና ለሕዋቲ ከምቲ እንታይ ዝበሎ ከምቲ ሐዋርያ ጴጥሮስ ነገረኒ ኮነ ዝብል ዘሎ ከምቶም ሐዋርያት ከምስተንሰዝ ነገርቶም 500 ቆሪኦም እኮ ሐዋርያ ጳውሎስ ምሳቶም አይነበረን ግን ታይብላሉ ሲ ጽሑፋት ከም ዝብልዎ ጎይታ ይመስገን ጽሑፋት ከም ዝብልዎ ክርስቶስ ምን ተሐቂያትና ሞተ ከመውቲ ኮነ ዝብል ዘሎ ድሮስ ተገብረ ነገር ምዃኑ አሚንልሎ ሞተ ተቀብረኻ ከምቶም ጽሑፋት ዝብልውን እስኪ ጽሑፋት ከአበርስ ከመይስንጋ ወላት ጽሑፋት ሲ ስለትንሳኤው ካይተረፉ ታይገረም አለው ተዛሪቦም አለው ስለትንሳኤው ስተም 500 ዝራእይዎ ጥራይ ተንሲ ኮነን ገሊጾም ወሕዋቴ ስለትንሳኤው ሲ ቶን ጽሑፋት የልዕሉ ሁሉ እንታይ ዝገብራ ስለ ኢየሱስ ክርስቶስ ዝመስክራ ሕዋቴ ጽሑፋት ስለዚ መረጋገጺና መርቱዕና ይኽብርና አምላኽ አሜን ተቀብረኻ ኢልወኻ ከምቶም ጽሑፋት ዝብልዎ ግና በሳልሰይቲ መዓልቲ ተንስእ ብድሕሪኡ ግና ጽሑፋት እንዲ መጀመርያ ቃል አምላኽ እንዲቀቢሎ بدحري خاني هيتم سبات مسكرنا دمامزي مجمرات صحفي زمص بدحري من مزي مع الكيفه مزي دحارو انه تم 10 تخلت تراي ግን መጀመሪያ ግን ምን ታቀዲሞ ነተን ጽሕፋት እዚ ወንጌል ሕዋት እዚ ወንጌል ክብረና አምላኽ ይሁን ኣብዚ ድማ ያንሕና እንታይ ገርና ዘለና አሜንና ዘለና የመጨረሻ ድማ ስለዚ ሐሳብ ዝጥቅስበኩም ካልአይ ቆሮንቶስ ምዕራፍ 5 ካብ ጥቅሲ 18 ክሳብ 19 ካልአይ ቆሮንቶስ ምዕራፍ 5 ካብ ጥቅሲ 18 ክሳብ 19 ኣብዚ ድማኒ እቲ ከዓርቀና ዝኽእል ኢየሱስ ክርስቶስ ጥራይ ምዃኑ እግዚአብሔር ቃል ነገረና ዓርቀ ከመጽ ዝኽእል መኒ ብምንታይ እግዚአብሔር አጣዓሪቅና ምሱ በክርስቶስ ኢየሱስ ሕዋቴ ካለ መተዓረቂ ማእከላይ የለን ስለዚህ እንታይ ብልሲ እዚ ሁሉን ካብቲ በዓሉ በክርስቶስ እተዓረቀና አገልግሎት ዕርቁን ዘሃበና አምላኽ እዩ ማለት አምላኽና ዓለም ምስ ርእሱ ከዓርቃ ከሎ ኣብ ክርስቶስ ነበረሞ በደሎም አይሓዘሎምን አባና ኸ ቃል ዕርቂ አንበረ ለዚህ ሕዋቴ ካለ መተዓረቂ የለን ብዘይ ኢየሱስ ክርስቶስ ካለ ዘድሕን ዘተዓረቅ ምስ እግዚአብሔር ከማልደልና خدحنا ዝኽእል የለን ማለት እዩ ስለዚህ እዚ ተቀዳማይ አንድ ናይ ክርስትና ህይወት ናይ ተኻላይ አንድ አይና ይመስል ተኻላይ ድማ ሕጂ ጽሕፎ ይኹ ተኻላይ ድማ አንድ ናይ ክርስትና ህይወትና ክርስቲያን ከብለና ዝኽእል ኩሉ ሳዕ በክርስቶስ ኢየሱስ ክንከውን አለና
كل ساعة بكريستوس يسوس كنهلو علنا ده ما يتمثل لكم بكريستوس يسوس كون علنا بكريستوس يسوس حدشت فترة كوينا داقم تولدنا زتلوت هيوت كهلونا علوا بس حتى يقولوا أنا كريستيان يقولوا قناخ داقم كي تولدوا حدشت فترة كي يكونوا ولا أب هيوتهم كاللوت أنت يقبرني أيرأني نايت سلامات قبري قبرنيرم حجونا بنايت سلامات قبري يمزمالس نيرم حاتيات قبرنيرم حجونا حاتيات يمزمالس نيرم اللهم دحواتي يمنزور نيرم حجوني منزور يمزلو زي أم كريستيانات ديم أيكونهم بكريستوس يسوس زلو أنت يزقبر يوم حدشت فترة يوم تأرجيت هوتهم تاجروا حليفو حج حدش هوتهم بكريستوس يسوس تقبلهم زلو أما لحاقتهم تلويتيو أتحاسبهم تلويتيو الرأيهم تلويتيو حج أنت يمزقبرو نمانجست أملاخ ندام مسؤول زمالسو استلوت أمانة يزلهم ده أمبر أبتا أرجيت أو زمالسو أيكون سلزت كار أيدماني كريستيان قبلنا زخل عندنا كريستنا يوتنا نتاي بكريستوس يسوس كوينا كل ساعة مال سالنا كريستنا زنبر بكريستوس يسوس يو مش كريستوس يسوس يو أب كريستوس يسوس دماي جابر عم لاست مسجن يهون سلز أب كريستوس يسوس تلنا دما علوهن حرم بلالنا خوينا ناي قدم تايجرنا لنا تلويتنا علنا مالتي أنا أجي كم تناي قدم نبر كوي يكون كني فلت أي جزارسي كم سلوات كوي رد خبرنا عملا يهون كريستيان الحر لا يقول الله خوينا تلويت الله مالتي يسوع كريستوس قيت آمين الحر زي تلوت كان لو الحر دي اللي خبتنا يقدم هيوتك كريستيان يكون كان الساعة سؤالي يا كريستيان تبدأ لها الأمر إذا حلف حاجات حجون تجبرون تحردها لها هونك كريستيان يكون كان يسوع كريستوس قيتاي سلزي كلاي كورنثوس أنا تصير نجرنا معرف حمشت أو أبتزلنا يا معرف كلاي كورنثوس معرف حمشت تقص 10 شوعة أم بورعيو سلزي بل حالكوا بكريستوس أنت عليو اسكبر كريستوس تعلي سبب عندي خمس كبر كريستوس زلهم سلزي كمي مخانكم حجي نجرنا لنا إجابة كا نسيبل حدش فترتي كده ما حجي زي نجرة مالتي اتبولي حليفو انه كله حدش كوينيو سلازي اتبولي زنبره حتحسبها اتبولي زنبره ارغيت هوتك اتبولي زنبره كل ماننتك حليفو حدش كوينك اها እግዚአብሔር መስገን سلازي حدش ممرح لك حدش مقدل لك حدش حتحاسب لك حدش الرأي لك حدش هوت حسكي اها تمالس እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን سلازي ዝተለወጠ ማንነት كله ካከላለው زي ተለወጥካ ትኾንካ ተምደላይ ከአነ ክርስቲያን ያክትብል ትኽሊኻ እቲ ክርስቲያን ይትሎ ዘለኻ ግን ቃል አምላኻዊ አይኮና سؤال كان تاي فيلوسوفي أو خلو تيولوجي نأمرها نجر دال دأمبر أبي ودك أيرنا الله سلزي كريستنا أنتي مسلكم كابسور مسرتنا حواتي يلوت أناي بزحات كريستيان دابولو جزارو سنتاي قبرلو كم تي كريستنا زبلو أي مارسنا لو جزارو سنتريم زتالو زلو كريستيان تغن كادن حواتي قدنيو قال جزي أبي هير وانجيلنا يسوع كريستوس كابسور مسرتنا يلوت أنا حواتي لازم هني أزيد حقه تفوتوا يا هم تحقق مع حراه توصعكم ودا عمل حرا توصيكم ما بحق نصحاتكم وصات حراهم سلازي كبوزخ نجار حرا وصينا لنا كابسيول حرا وصينا لنا كابتا ادماو بحر حرا وصينا لنا كاب حطيات حرا خوينا اينا كابتا ارغيت حوت حرا خوينا انا حدش كوين يخل يبلنا سلازي كريستيان دحدا خوينا حواتيكا حدا خبت مرغاغصي ناي هيوتنا كريستيان بزبلنا استلوت هيوت سلازلنا سلاز تلوتنا እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ከምተና ይቀደም ዝነበርና አይኮና እንዘለና ሕጅግን እትናይ ክርስቶስ መንፈስ አባና ሓዲሩሎ መንፈስ ቅዱስ አባና ሓዲሩሎ ሓድሽ ድሌት አለና آمين حديث زخنا أتحاسب لنا سمعوا نجارنا حجين منا خبرنا أملاك يوم سمعوا نجارنا حج هارر نقوله كم تناي قدم يكونن حجين استلويتنا أنا سلازي حواتي استلوت أنا جر كلنا ناقخل الله كريستياني زبل الناسي كم استلوتنا كفر رأى كفلت كخل الله እግዚአብሔር መስገን በርማ በዛحتهم استايب اليوم أنا كريستياني اليوم إنك استلوت هيوت يا ولم أزاربو ما يتلوتن بحرياته ما يتلوتن فرحات እግዚአብሔር يلا كريستياني دم ما يبلو عبد فرد زخانة يود ما يمالوس إذن تاي حواتي كريستنا يكونن كريستنا سور نقل زخانة انتهى له لوتي يمسالناي راديكال زخانة انتهى له كامبيامنتو يمسالناي سلازي حواتي لوتي نحرد أهلي خوينا موخا نصبحون كأن اللوت نحرد أهلنا خوينا كريستياناتنا احنا እግዚአብሔር መስገን كريستيان موخان كاراغاغيص كالله مالتي آمين لازي حواتي نطهم زلو السب تلويت كادي خاولو تلويت كادي آمين لحانكم لسلكم يدلني تلويت كادي أطرايهم تلو حطو طراي يترفولو ويتا يبارا سالساي دما عند زخانه كريستنا كريستياني زبلنا حقኛ ክርስቲያናት مخانا زفلطنا حواتي مصحف قدس ማለት ቃል አምላክ ንበይኑ እንኮ መምርሒና ህይወትና ምዝኸውን حواتي ቃል እግዚአብሔር መጽሐፍ ቅዱስ እንኮ መምርሒና ህይወቴን ድሕርዳ ኮይነ حواتي አነ ክርስቲያን ኮይነ ኣለኹ ማለት እንኮ ማለት ንበይኑ ብቻው ማለት ነው አሜን
እንኮ ማለተይሲ እግዚአብሔር መስገን በጥሊያንዶ ቆርቴ ገልጾ እቲ ናትና ኮምፖርታሜንቶ እቲ ናትና አካይዳ እቲ ናትና ናብራ እንታይ ከሆን ክኽላሎ ሴ ሶላሜንቴ ዶሚናቶ ዳላ ፓውላ ይዲዮ ንበይኑ ማለት እዩ ቃል እግዚአብሔር ንሕሪ ገዛአና ሃልዩ ኮይኑ ንበይኑ ንሱ ጥራይ መምርሕና ህይወትና እንድሕርዳእ ኮይኑ ንሱ ጥራይ ቀዳማይ ዋጋ ንህቦ እንድሕርዳእ ኮይኑ ክርስቲያናትና ኢና ማለት እዩ እግዚአብሔር መስገን አሜን ንበይኑ ቃል እግዚአብሔር ታይ ከሆን አሎ መምርሒ ናይ ህይወትና ክኸውን አሎ እግዚአብሔር መስገን አሜን la guida valida per la mia vita e la parola di Dio አሜን ድሕዋቴ በኋላ ዘርባሲ ክርስቲያን ድሕርዳእ ሃልዩ ኮይኑ ላለኹ ሕጋው ዝኾነ መምርሒ ናይ ህይወተይ ቃል እግዚአብሔር ጥራይ ካልእ መምርሒ የብለይን ከምዘ እንድሕርዳእ ኮይነ ማለስ ኣለኹ ኮይነ ድሕዋተይ ክርስቲያን ኮይነ ኣለኹ ማለት እዩ እዚ ሓቀኛ ክርስትና ዝገልጽ ሓሳቢ ማለት እዩ ንምንታይ እንድሕርዳእኹም ኢልና ሕዋተይ መጀመርያ ክንፈልጦ ዘለና እምነት ንገዛርሱ ከምንታይ ዝመጽእ ካብ ቃል እግዚአብሔር በዘይ ቃሉ ምንም ነገር ዝገብሮ ነገር የለን ኩሉ ካብ ቃል እግዚአብሔር ይዝመጽእ እምነት ካብ መስማዕ ድማ በቃል ክርስቶስ እዩ ንገዛርሱ ክቀደስ ተደልየ ክልወጥ ተደልየ ክነጽህ ተደልየ እንታይ ዘንጻሃኒ ንልበይ ዝሕልዎ ንኣእምሮይ ዝሕልዎ ካብ ሓጢያት ካብ መውዳቕ ዝሕልወኒ ናይ እግዚአብሔር ቃል እዩ ምክንያቱ በቃልካ ቅዱሶም ቃልካ ሓቂ ይብል እግዚአብሔር መስገን በታ ሓቂ ቅዱሶም ቃልካ ድማ ሓቂ ንሱ ይብለው ክብርና አምላኽ ይኹን ንዓኻ መታን ከይብድል ንቃልካ ኣብ ልበይ ዓቆርክዎ ስለዚ ቃሉ እንታይ ዝገብረና እዩ ንሱ ድማ ምንጭ ናይ ቅድስና ናይ ዘንጻሃና ኣብ ጽባሕ ዝሓጽበና እግዚአብሔር ብምንታይ በቃሉ ይሕዋት ስለዚ እንኮ ዝኾነ መምርሒና ህይወተይ ንበይኑ ካልእ ተወሳኺ ዘይብሉ ቃል አምላኽ ክኸውን ኣለዎ ከይግደልኩ ካብኡ ድማ እንታይ ክገብሩ ከይብዛሕኹ ከይወሰኹ ካብ ቃል አምላኽ ካብ ዘፍጥረት ዘላ ክሳብ ራእይ ዮሐንስ እሳንታ ክትኮን ኣለዋ ናይ ህይወተይ ዋና መምርሒት ክትከውን ኣለዎ ሳበይና እግዚአብሔር መስገን ከም ዝተዳእ ኮይና ኣነ እንታይ ኮይነ ኣለኹ ማለት እዩ ብሓቂ ክርስቲያን ኮይነ ማለስ ኣለኹ ማለት እዩ ክብርን እግዚአብሔር ይኹን አሜን እዚ ይመስል ሕዋተይ ክርስቲያን ቃል እግዚአብሔር ንምንታይ ምክንያቱ ቃል እግዚአብሔር ይሕዋተይ በመጀመሪያ ዳግም ዝወለደና በቃል አምላኽ እሱ ድማ ይድዕብየና ካለ ዘይብየና የብልናን ሕዋተይ በዚ ምክንያት እዚ ከም ዳግም ዝተወለድና ህፃናት ነቲ ሕዋስ ዘይብሉ መንፈሳዊ ፀባ ባህጎ ብኡ መንታን ክትገብሩ ይብል መታን ክትዓቢ እግዚአብሔር መስገን ከዕብየና ዝኽእል ገዛእ ርስ መን እዩ ቃል አምላኽ ይኽብርና አምላኽ ይኹን ብዘይ ቃል አምላኽ ስለዚ ሕዋተይ እንታይ ያለ ምንም ክርስትና ዝበሃል ነገር የለን ካብ ቃል አምላኽ ወፃኢ ዝንታይ ሃይማኖት ይስከበሉ ምሳይ ሃይማኖት ይስከበሉ ሃይማኖት ይሕዋተይ ንገዛእ ርስ ኢየሱስ ክርስቶስ ከመይና ኢና ንፈልጦ ንኽእል ሕዋተይ ቃል እግዚአብሔር መርሚርና ኢና ኢየሱስ ክርስቶስ ኣብኡ ንረኽቦ تذكر دو أبو إنجيل يوحنس معرف حموش تخيلنا خنا مبينا نتن فريسوان انتهي لهم يسوع كريستوس وإنجيل يوحنس معرف حموش تقص رسان شعته انتهي لهم سي نايزل عالم هيوت بتون صحبات كترهبوا نام سلوكم سي تمرمرون علىهم برجت كنمرمرون علىنا نساتن كأ بزعباي ينز زهربا آمين نجزء رسول يسوع كريستوس هبين نرخبوا أقاين نرخبوا حوالي كنمرمرون خلنا سلا يسوع كريستوس زهربنا يسوع كريستوس زغهدو زغول صمني قال أملاك أكاد يسوع كريستوس ينرخبونا لتقال سجا خونه سلا زبلو بعد يسوع كريستوس تقالي حوالي أقول ما يعني يسوع كريستوس كنرخبونا خير بزمن هزينان مسقال እግዚአብሔር ፍቅርን ድሕርዳ ሃሊና ኮይኑ ቃል እግዚአብሔር ድማ መምርሒ ገዛኢና ህይወት ተዳ ኮይኑ ቡን ድሕር የወፅን ያአቱና ሊሆ ኮይኑ ኣነ ክርስቲያን ኮይኑ ኣለኹ ሃይማኖት ኣይኮንኩን ዘለኹ ኣብ በዓል ሓቂ ዝኾነ ክርስቶስ ኢየሱስ ኣዊ ማለስ ኣለኹ ማለት እዩ ክብረና ኣምላኽ ይኹን አሜን ቃል ጥቕሱን ክህበኩም ይኽእል ኣብ ቆሎሴ ምዕራፍ 3 ጥቕሲ 16 ቆሎሴ ምዕራፍ 3 ጥቕሲ 16 دايبل بمزمور مداسي منفساو قنين حدكم استمرون معدون بلبكم بتسغانا املاح نازمركم قال كريستوس بكل طبب مليئو يحضركم قال من يلو قال كريستوس بزح غزي نحنا انتي نبل قال املاح نبل امنت كمنتيات مصيبل مسمع بقال املاح يزبو يس بقال كريستوس يزبو كويتا يباركم صبو اريمكم اني بقال كريستوس እግዚአብሔር መስገን ስለዚህ ክርስቶስ አመን ይዝርከብ አብቃሊ ይዝርከብ ይዋት አሜን አይና ቃሊ ከመልዩ ይحضركم دلو ናይ ክርስቶስ ቃል تقول سلازي كريستوس نجزء رأس أبينا نرخبه نحنا عقالنا نرخبه حوات نعطوا طباب أو نرخبه هنا ونعطوا بزول طباب فلتات مزجب أما تاي تصبر دليل كريستوس يجزابر كان زي سميره هو كم يجروا بيلا بزول ملأت ملوكات أبيس كريستوس يحضر زله سلازي ما كريستوس يجزء كفلته مسؤول أرخ حزنا على حدا أديلنا قالوا مسؤول جزيه نوصل يجيب عنا بزوله جزابر مثلا قال كريستوس بخل طباب مليسي أباخاتكم يحضر إذا المجبر تاكوني كريستيان مخانكم كفلتاكم بيتاي مثلا يسوع كريستوس بيت آمين لازم مصحف قدس بدق حسكا أمريكا سلازم غير كاري هون كخريستيان زبلا كاسي مصحف قدس عوش تخاص لازم أتوي آمين عوش تخاتي جزء سلازم لي
ويتها مسجن آمين زخون يكون مستانق توسن كلها بتقالو توسن كلها تسجم كلها بتقالو تسجم كلها تقبروا نجر بتقالو تقبروا كلها بأرض قال كريستوس طبب مليئو أبغى حادير الله مالتي يس كريستوس جيت آمين سؤالك بقال ترى يكون كانت أوجز لها استيدا عبتي وقت كانت على تاونا برا تخدم براكتيكال كوينير الله مالتي تقبره وكوينير الله مالتي كبرنا أملاك يكون لازم خواتي نتيماتوس ذهبوا ما مخري حوالي فاولس كنا هرينا قال نتيماتوس معرف سلسته تغسي 14 تكسر 10 شعاته قال نتيماتوس معرف سلسته كم 14 تكسر 10 شعاته انتهي بلسي سخاقنا كاب إن من كم تمهار كافليتك نتن كاب قلعنتك جميرا بأمنة بكريستوس يسوع لمدحانك كلب ما خازق لها قدسات صحفات فليتك بتتمهار كان ترد أخير صنع آمين تقول لهم تيموثاوس انت يجرو خاب قلنا تجميرو سي بتن صحفات انت جبنيرو يخسكس نيرو يحبنيرو يغواسا نيرو غويتاي مسكن زي اتن تاي غبراخاس لمدحان يلب ما هاد مايغو نمدحان غصني وزدخا خبرنا املاح يبا قصيل دما طاي بلناو تني املاح سب نحنا املاح سبات نينا تني املاح سب سناي قبر زبالة فتصيمو تداليو فتصوم انت كخونسي منفس أملاح زنوفوسو زبالو صحف نمتمرتي نتاقسات نمقنع نتصدق زخون مقدا يتأكي مقويتاي مسكت لازم ريقهم اللهم كسع معرخ اندي تيموثاوس كما قال متن انت قبر يقبقو نهاب قال اكزي أبير كتوكور نهابو كقلب مس قال اكزي أبير قزيخ حلف قال اكزي أبير تيموثاوس انت قبريو حوالي باولوس مخرج له حالهم مس قال أملاح يبلو قويتاي مسكت يس كريستوس قويتاي آمين بحال أزرباس تيموثاوس نحب قلعنا استاي كون مالتي قولوا عددا بين اكزابير كوينس كونن بوينا مالتي اكزابير قال سي ابتنا تيموثاوس هو استغبري تسايلس كرئي مالتي خبرنا املاح ስለዚህ حواتي بقال املاح زنبريو كريستيان زبحال دامبر قال املاح زفلط يكونن كريستيان زبحال اللهم سي حواتي قال املاح زنبر دالو كريستيان زبحال دامبر قال املاح زفلط يكونن كريستيان زبحال እግዚአብሔር መስገን አሜን ስለዚህ እዚ حواتي قال እግዚአብሔር ታገውላ ከነብረሉ بوخن مالسي እግዚአብሔር ነቃል ይበና መስቃል ድማ حواتي አዚና ፍቅር خزنا አለው هذا عالم هيوتي تراهم مسيلكم كن أو الله كن هذا عالم هيوت قال أملاح كو هيوت هاللوي بعدين يسوع كريستوس كو منفس انتايلنا هيوتين لنا أبزل ما موسى خازها وخا مخرن إسرائيلوان كدمنا بمدر خنا عمتهم بتقال كنبرني عزيزهم أبزل داقم زبولهم كنا هنرينا أبزل داقم معرف 30 كلتن موسى انتاي مخر هيبوه من حزب إسرائيل زداقم معرف 30 كلتن زداقم معرف 30 كلتن كاب 40 شدشتن كساب 40 شوعتن زلون حسب تايبلسي بلوم دما يبلنا زي انا لوم زمسكلكم زلخو كل قالات دقوهم تطنقيكم خغبرو كتؤززوهم كل قالات زي حجزي ابلبهم انبرو دري ازبل قال كن رايوا ازي نجر ازي هيوتكم يمو هيوتكم يسكبل تقول لهم ازي نجر ازي نايس نجرتي سلا قال املاح يزارم صريح تقال املاح انتي لهم هيوتكم يغويتا مسكن حوالي قال املاح هيوتناي نتوم حواريت دما انتي لهم حدا غزي تاسيروم دحريت ملأخ እግዚአብሔር መጽ ይመስወጽ እንታይ لهم ነዛ ቃል ህይወት ዘኸድኩም እንታይ ግበሩ ኢሎ ስብኹም እስኪ እንታይ ኢሎ ቃል ወንጌል ኢሎ ወይስ ቃል ህይወት ኢሎ ቃል ህይወት ስለዚህ ወንጌል ባል እንታይ ቃል ህይወት ማለት ቃል አምላክ እንታይ ህይወትና ይحዋት ናብራና ከመይ መኻኑ ህይወት ከመይ መኻኑ ዘርኤናስ ናይ እግዚአብሔር ቃል ይንስዩ ዓለም አይኮነትን ህይወት ከመይ መኻኑ ትነግረን ከባቢና ይኮን ዓለም ከመይ መኻኑ ትነግረና ቃል እግዚአብሔር ህይወት ከመይ መኻኑ ዝነግረና ስለዚህ እዚ ነገር እዚ ሎም ህይወት ከመይ ሞ እንበር كنت نجر أيقونة نجزاء مسكين أمين لحواتي لعلو خلي قال أملاخ نهوتي مالي كنت يكون واجاز اللوي نجزاء كا قدام يزمت سي أبيوتي أورا نجري أبيوتي أبطان السناتكم تورسوان يردان استاغروا زلهم مدري دما بز نجر زي معلتاتكم تحلوا ويتاي مسكين لازم هوتنا نحلوا جوجزن مجد نتاي زتنك على ليلو كم قالك كم قالوا جزاء حواتي كم قال كان نبرس كم أهم زلزل كم قالوا نبر بلو كم قالوا نبر آمين جزاء مسكين ስለዚህ حواتي كنمرامرو علنا قال እግዚአብሔር كنفتشو علنا امين كم سبيريا دغታት ኮይና ካብቶም ሰምተ ሰሎን ቀሲ ዝበለጽ አስተውዓልት ደግታት ነበር ይብላ ቃል አምላክ ስኮሙዲ አይኮን ኢሎም ይምርምሮ ነይሮም ዝምርምሮ ዘወሩ ግን ልካ ሐም ኢዝራን ከገብሩ ኢዝራን ታይ ይገብሩ ነይሩ ይምርምሮ ነይሩ መታን ከገብሩ ኮይታ ይመስከል ይምርምሮ ነይሩ መታን በትቃለቲ ህይወቱን ተከገብር ቡኡ ነበር ምክንያቱ ኢዝራን ታይ ተረዲ መስልኩም ቃል አምላክ ናይ ህይወቴ ሃሌሉያ ቃል አምላክ ናይ ህይወቴ አሜን ህይወቴ ይስከበሉ ህይወቴ ኮይታ ይመስከል ስለዚህ حواتي ካል ነገር ይብላና አና ዘበርታ አና ዘጻና አና ዝድግፈናኩ እዝቃል እዚ ስለ ዘለውኩ እዝቃል ተዘይልኩ አይን ምነበርናንኩ ዶማ ይበልና ነርናኩ እዝቃል እዚ ግን ህይወትና ይخبرنا አምላክ ይሆን ናትና ጽባቀ ሃሌሉያ ናትና ሀፍት ንብሎ ሃሌሉያ ካብ ኩሉ መዝገበይስ አብሊጸን ምንታይ ዘፍቆይላ ይዩ ናልካ እግዚአብሔር መስገን
مزجب مالتكو بتلام تيبلو مسيلكم تيزور يبلو تريجر أبانك يزلو نجاري تريجر يزبلو سي وركاو يزبلو سنتايك على أملاخين حواتي مزجب ناتناي كبرنا أملاخ وان آمين بقول ما إن إحنا تاني نجبر نمار لس بقول ما إن نبر قال إجابة برهان ناي برهان ناي نمجدي مبرها نجري مبرهاتي نمجدي كأبرهان بزيك قال إجابة قال ما مريحي بلنا الحوالي سلزي قالي أتوم كأخبري يقولوا شالو استفعلي حقتات كأيوت سنجاب بيت كريستيان متان سبتها يجبر كي يبدلنا حاجات كي يجبر جنا حمزن من حجوم ونوصله نحن زي أنا جرزي أي خجبرنا أي كونن قال أملاك تراي كحلو الناس زخل الحواتي قال أملاك تراي ولا كمان رغم لهم بيت كريستيان كنت تفلي خاخت كي تخلي هاك بيت كريستيان 6 كيلومتر تفلي خامس كركا بيت كريستيان أبزي بول ماني كحلو كاو قال جابير قويتاي مسك تملي خات لها قال أملاك أودو زبلكا باستر كاي حلوكا زلكا نجرا حلوكا بس أي كحلوكا فتاوي كاي حلوكا قال أملاك دنا أو حلوكا قويتاي مسك ونيها تقبل بها تعاوير له جابير مسك مسوق جزية توصل لها قويتاي مسك لازم حواتي كابز قال زخن في الليل بالله كريستيان ممرحنا هوتو قداماي هوتو زمرحو قال أملاك تجيرو قال أملاك اللي حريق قال له خينو بحق السبز كريستيان بحق السبزي وده مزمور ناي كريستوس يسوع كم قالوا زنبر سر حواتي كم قالوا نبر نخينا آمين إبراهيم عرف 4 تقص 10 تغلط انتهي زي الناس اللي زغالزي هياون مسلتن كاب كل تزعفو سيفي زبلح آمين لحواتي منفسن نفسن زفلالي أنقعن مفلالي أكلاتن كان تيزقبر زفلالي كسعوش تدمان تيزقبر له زسرتم حسابنا أمرون ألبابن كان تيزقبر زمر أمرو قايلوها عوش تاتي أبكلمي لماني زحبا فطور سيلن كلها نانتينا قلت ساعتنا بيتها مسكن قلت ساعتنا خبرنا عمل خير لازم حواتي إذا قال إذا حيل له هوتها له كاب كل تزعفو سيفي يبلح له زسلتي هياوي خايلوها هياوي خبرنا عمل خير لازم حواتي إذا كهونا له ممرحنا هوتنا آمين دبيما أمار لا بارلا يديو الشيء هو كفنا زخل واحد قال هو زبنا أبتنا يتلان سنتاي بلو خيدم بيبيع صحيفة على اللغة أبزيا سنتاي بلو مسيلكم أبتنا يتلان per la parola di Dio la mia anima sarà libera dal peccato زي قال زي سيف فوقي نخ أوتو خلو نتاي قبر مسيلكم أبتنا يجزي أبيركا كاب حاتيات دم نتاي قبرنا يفلنا على الأملاك سي كاب حاتيات نخفلين نسي كألت زلوا حواتي نسي نتاي سب كريستيان كنا بحاتيات زخيل حاتيات زسحبه التقاليد انت يزقبر كم سيف وخينو سلازي أتو زلو تراي تأتي هم سيف يجوري جن تقاليد حلوة كابويتاي مسك لازم حواتي كاب نصوخ قبرنا زغل كحسبنا زغل كلمة جدي لنا حواتي بزح جزية خيلنا كل جزية مسينا جابري قرب اللي دم كان صحاني بدم كان صحاني تقال تولجن كل جزية تحت قبري كحلوة كأي حيت بدلنا عمل كحلوة كأي حيت بدلنا جابر كحلوة كأي خبرنا عمل خير قال جابر زبعني أخوي تحت قبري كحلوة كأي قلنا قرن حد مسجد فتنا كان قرن تقال تحت قبري كأي نو إلو خبر تعاكاي هالليا كدقفة كاي مالتي سلازنا يجزي أبيرك على الحواتي نسيو كاب حاتيات كاولك أزي حلوانا دقفنا أي خبرنا عمل خير أزينا خلنا بقرية قبعنا آمين دو يسوع كريستوس ويتاي كايد ماني حسب كهوبكم عب إرمياس معرف حادث أو 10 تخلته هيدنا خلنا نبينا إرمياس معرف حادث تقصي 10 تخلته يا أخو لك زي قال كلمة كفالي صليات صلوتي طعمي إمبورتانت يا جابير من تاي زري أنا كفت سمح حواتي قال لي زري قال نجر زري أنا جري يقولون حواتي جابير كم قالي أمين كم جبنا تخين ما قالي جابير زم جبنا ما قدنا قناع تخين مجمرة جابير قالي زبنا خل نجر زقبرنا كيف جابير كم قالي قدايو جابير مسماني مش قالي كدان الله نقال انت خبروا انه خفت سما ويتا يريا يملكوتي لحد ان احنا نعو تامننا اعطال نبرالنا خينا እግዚአብሔር ደማን كدان خفت سملنا تسفانا خفت سملنا امين እግዚአብሔር كا نقالي كتغهلو كم زفصام دما خغبرن يمو صبوري خابلن نقال انت خغبر لي كتغهل كم زفصام خغبره نخال ነገር አይኮን እግዚአብሔር ይስተግህ نقال ይስተግህ مسكال ነገር አይኮን እግዚአብሔር كدان دلو مسكال كدان زلو حوات እግዚአብሔር كدان الله ቃሉ نخفصمو كدان الله قالوا نعم فتصم تابيوتنا نخصحه نخكنا ونخبرنا أملاك يقول سلزح حواتي كنتهايل كنعشة يبلنا آمين هيوتنا كم قال እግዚአብሔር مسرت كل مرحية بقالنا بقال أملاك تعبينا دما بزح نجارات كنا اللي خنجمرينا زمتنا قاشات مرتون كنا للينا من دفعتي زي يكون زي طمنا نجار كنا للينا እግዚአብሔር مسكين آمين سلزح كل جزء تحن قبرنا نسيلكم عبد الطعم زخنا ريستوران تأخيرنا خن مجاري آمين اللي أتوم كنت يمسكوا أبستف على ريستوران تغيرهم وجوب نو نحن عبد الطعم لحد حنسب حنت ريستوران تصبهم هنا ريخهم ماسين أبكارو تأخذ اليوم هيتأخذ اليوم حكير
كم قد ما زقال زحواتي تعمي هذا سناي مخانكم تعيدكم وتغينكم زقال زسيب لنا أول ما أنت خنقبرنا أو خنطبق علنا أو خنفلي يبلنا ممرحنا هيوتنا ممرحنا هيوتنا قال إجزابير نعود ما إجزابير استجهل بيوتنا كدانا لو قويتا قالوا هيوتنا نخبط سماعمي بزي قال أملاك سلازحواتي من النجر زقوا النجر يلا ما جمرتان تايلنا عندنا هيوتنا تايلنا يرنا يسوع كريستوس قويتا كهون الله مدحانو كهون الله ما أكل هذا ما نسبينه كهون كلامه بحال درجة خن تايلنا يرنا كل ساعة بكريستوس يسوع كنركب من كلالنا استلوت الهيوت كهلونا كخلالو حدش تفترة كنكون علنا እግዚአብሔር መስገን አሜን ዘይተለወጠ ማንነት ተርዳህልና ኮይኑ ክርስቲያን አይኮንና በሳሰይ ደረጃ ኻኒ እግዚአብሔር መስገን ሳሰይ ተዝኾነት አንድና አንተያ ቃል እግዚአብሔር ንሱ ጥራይ ዋና መሪህ ናይ ህይወትና ከሆናለሁ ገዛኢ ናይ ህይወትና ከሆናለሁ መላኺ ናይ ህይወትና ከሆናለሁ አሜን ራብዓይ ደረጃ ድማ ናይ መጨረሽታ ሐቀኛ ክርስትና ዘብለና አሕዋተይ ነቲ ናይ ክርስትና ናይ ቅዲ ህይወት ቃል አምላክ ዝነግረና ምስ እንነብረሉ እዩ አሜን ክርስትና ምስ እንነብረሉ እዩ ማለት እሲ እቲ ቃል አምላክ ክርስትና እዩ ዝብሎ ዘሎ ነገር እሲ ኣብ ምንታይ ያውዕሎ ማለት እዩ ኣብ ግብሪ ኣውዕሎ ጎይታ ይመስገን አሕዋተይ ክርስትና ሐቀኛ ዝበሃል quando lo mettiamo in pratica ኣብ ተግባር ዘየላ ኣብ ፕራክቲካ ዘይተውዕሎ ክርስትና እዚ ጀንዊኖ ኣይኮነን ሓሳብ ናይ ሰብ ፊሎሶፊ ቴዎሎጂ ክትብሎ ትኸሊኻ ግና ክርስትና ኣሕዋተይ ቴዎሎጂ ፊሎሶፊ ይኮነን መንባሪ ክርስትና ናብራይ ክርስትና ክትነብረሉ ብወቅት ማለት ክትከል ኣለካ ሱልካ ናይ ኣእምሮ ሓሳብ ኣይኮነን ስለዚ እዚ ምምላስ መንባር ዝብል ቃልስ ኣብ እንታይ ቅረቦ ነው ከና ፍሪዮ ንኽልና ቀዳማይ መልእኽቲ ዮሐንስ ምዕራፍ 2 ዘሎ ጦስ 4 ቀዳማይ መልእኽቲ ዮሐንስ ምዕራፍ 2 ጦስ 4 እንታይ ይብለና ሲ ኣነ ፈልጦ ዝብል ማለት ንጎይተና ኢየሱስ ክርስቶስ ወይ ድማ ንእግዚአብሔር ፈልጦ ዝብል ወይ ከዓ ክርስቲያን ዝብል ከዓ ክንብሎ ንኽልካ ወደ መዝሙር ዝብል ንትእዛቱ ከዓ ዘይሕልዎ ንሱ ሓሳዊ ተሓቀው ናብኡ የላን ስለዚ ተሓቀባና ከም ዘላ ሐቀኛ ክርስቲያናት ምዃና ንፈልጦ መዓሲ ነቲ ትእዛዛቱ ናቱ ምስ እንታይ ምስ ገብሮ ምስ ንሕልዎ በኻል ኣዘርባስ ነቲ ክርስትና ህይወት ኣብ ግብሪ ምስ ነውዕሎ ጥራይ ብኡ ምስ እንማለስ ጥራይ ሐቀኛ ክርስቲያን ክብለና ዝኽልሕዋል ስለዚ ኣብኡ ኣብቲ ምዕራፍ እቲ ጥቕሲ 6 ድማ እንታይ ይብል ራእይ ጥቕሲ 6 ኻኒ እቲ ኣብኡ እነብር ኣለኹ ዝብል ወይ ድማ ክርስቲያን ዝብል ናይ ክርስቶስ ዝብል ተኸታሊ ክርስቶስ ዝብል ተኸብል ኣሎ ከምቲ ንሱ ማለት ክርስቶስ ኢየሱስ እተመላለሶ ንሱ ንሕናውን ማለት እዩ ከምኡ ኮይና ክንመላለስ ይግባአና ከምኡ ኮይኑ ክመላለስ ይግባኦ እዩ ስለ ክርስቲያን ዝብል ዘሎ ማለት እዩ ክርስቲያን ይኸበልካ ናቱ ይኸበልካ ኣብ ክርስቶስ ነብር ኣሎ ኸበልካ ከምቲ ንሱ ዝተመላለሶ ማለት ክርስቶስ ኢየሱስ ኣብ ዝምድሪ ዝተመላለሶ ከምኡ ኮይና ንሕና ድማ ኣሰሩ ናቲ ዝገደፈልና ኣርአያ ክንክተል ክንስዕቦ ይግባአና ይሕዋት ኢየሱስ ክርስቶስ ጎይታ አሜን እዚ ምስ ንገብር እምበኣርቲ ክርስትና ዝበሃል ቅዲ ህይወት ኣብ ግብሪ ብናብራናው ንሪኦ ኣለና ማለት እዩ በኣር ክርስቲያናት ኢና ንሕና ማለት እዩ እግዚአብሔር መስገን አሜን ማቴዎስ ድማ ምዕራፍ 7 እዚ ከዓ ኩሉ ግዜ መጀመርያ ነቲ ዮም ሓደሽቲ ክርስቲያን ክወሃብ ዘለዎ ጥቕሲ ኩሉ ግዜ ምዕራፍ 7 ጥቕሲ 21 ክሳብ 27 ዋላ ክነንብቦ ኢና ማቴዎስ ምዕራፍ 7 ካብ 21 ክሳብ 27 እንታይ ይብል ሲ ፈቓድቲ ኣብ ሰማያት ዘሎ ኣቦይ ዝገብር ዳ እምበር ጎይታይ ዝብለኒ ወይ ከዓ ክርስቲያን ዝብል ዝብለኒ ኩሉ መንግስቲ ሰማያት ዝኣቱ ኣይኮነን ኣለኩም ለምሳሌ በታ መዓልቲ እቲኣ ብዙሓት ጎይታይ ብስምካ ዶ ኣይተነበናን እተነበና ኣይኮናን ኣጋንንትስ ብስምካ ዶ ኣያውፅናን ብስምካስ ብዙሕ ሓይሊ ዶ ኣይገበርናን ክብሉን እዮም ሽዑ ኣነ እቶም ገበርቲ ዓመፃ ከቶ ኣይፈልጠኩምን ካባይ ረሓቑ ክብሎም ገበርቲ ምንታይ ኢሎም ተሓቂ ፈልጥዎ እዮም ግና ክግብሮም ግና እንታይ እዩ ናይ ዓመፃ ግብሪ በኻልእ ዘረባስ ምስ ቃል እግዚአብሔር ፈፂሙ እንታይ ይገብርን ኣይሰማዓን ካብ ቃል ኣምላኽ ወፃኢ ዘሎ ማለት እዩ ነዚ ነገረይ ሰሚዑ ዝገብሮ ኩሉ ቤቱ ኣብ ከውሒ ዝሰርሐ ብልሕሳብ ኣይመስል በኣር ክርስትና ዝፀንዐ እዚ ኣሕዋተይ ኣብቲ ከውሒ ዝኾነ ክርስቶስ ደው ክንብል ንኽእል ነቲ ክርስትና ዝብሎ ዘሎ ናይ እግዚአብሔር ቃል ነቲ ቅዲ ህይወት ናይ ክርስትና ዝዛርቦ ዘሎ ናይ እግዚአብሔር ቃል ንሕና ኣብ ግብሪ ምስ ነውዕል ኣሕዋተይ ሰማዓት ጥራይ ደይኮነስ ገበርቲ ምስ ንኸውን ቤትና ህይወትና ኣብቲ ከውሒ ዝኾነ ቃል ኣምላኽን ክርስቶስን ክህነፅ እዩ ክብርና ኣምላኽ ይኹን ዝናብ ዘነመ ሽግር ክመፅእ ይሽዑ ውሒዝ ወሓዘ መከራ ክመፅእ ይሽዑ ንፋስ እውን ነፈሰ ስደት ክመፅእ ይሽዑ ነታ ቤት ከዓ ደፍእዋ ንዓኻን ህይወትካ ማለት እዩ
እግዚአብሔር መስገን ኣብ ከውሕ ተሰሪትካ ስለዘለኻ ግና ኣይወደቐትን ክብረና ኣምላኽ ይኹን ኣሜን ድሕዋቴ ስኻ ግን ሓቀኛ ክርስቲያን ስለዝኾንካ ግን ኣይትማሳሰልን ኢኻ ጎይታ ይባረክ ኣይትለዋወጥን ኢኻ ጎይታ ይባረክ ሓንሳብ ከምቲ ኮንካ እንትኽእል ሓቀኛ ክርስቲያን ስለዝኾንካ ክርስትናኻ ትቆጽሎ ኢኻ ሃሌሉያ ኣሜን ድሕዋቴ ረኺብካ ክርስቲያን ኢኻ ጎዲልካ ክርስቲያን ኢኻ ተባሪኽካ ክርስቲያን ኢኻ ግን ነገር ሲንካ ኣለኻ ክርስቲያን ድማ ኢኻ በኋላ ዘርባስ እሙናት ኮይኖም ከም ክርስቲያናት እዮም ዝመሃለሱ ኣይለዋወጥን እዮም ነገራት ተቀየረ ኩነታቶም ሪኦም ዝቃየር ይኮኖም ኣብቲ ከውሒ ተሰሪቶም ክርስቲያናት እዮም እዚኦም ብሓቂ ዝኾነ ይኹን ነገር ይምጻሲ ኣይገድፎን ክርስቶስ ዝብል እዮም ትምህርቱ ኣይገድፎን ዝብል እዮም ወላ ከማንተን ገንዘብ ቁሩተይ ተኾናስ ዕሽረይ ክህብ ይሕጁን ስቲል ሕጁን ሞባይውን ክህብ እየ ጎይታ ወላ ከማን ብዙሕ ነገር ተልና ኣነ ግን ታገብረ ተኣምላኽ ዘልን ከባይ ክህብ እየ ጎይታ ይባላል ክርስቲያን ምዃነ ስታይ ይገብርኒ ኣይድርብየኒ ኣይንዕቆኒ እግዚአብሔር መስገን አሜን ስለዚህ ሐዋርያ ጳውሎስ ታይሉሲ حلفن ترفن يفلت إله آمين بخول نجارسي لمودي إله بتحيل زبان خريستوس جنا نقول له يخليه آمين دحواتي بعد كريستيانات نكون إحنا كم كريستيانات كينا نمهالس هوار بقول سيد لهم سيلكم أبزي أموني مالتي أيقول فوين نقول يتام مالتي تتمسى أنا قلنا تخويني كريستيان كيني إزم مالس كله بسي لذا أنا كريستيان إسكابلو سمعت رأي كونكل جباري آمين سلازري يوم الله هم قال يوم قالوا لك هم نايت ريجكس قالوا سبكت سمعي موزنا دس ولا حد نايت ريجكس نعرف ماسي زك أنا نجار على حسابنا هجيتها جبريت سبكت يسحبها كاي دس ولا كطعم زي ما زلوا حس يس تبل قال يس كان كنت جبر لك أبوي تاي برامي هم اللي حكي يس بقى دس ولا كات سمع الله عزي لك عندما هم خيني سكيل حدا جزي رأيه سكيل سبكوزنا برا سبكت نايس سكيل كابت أحمد ذكرنا سكيل معرفة سلاسان سلستن سكيل معرفة سلاسان تغسي سلاسان حدا رأيوه سلاسان حدا انتهي المسيلكم كما تقطع حزب دما أبا هاي موضوع مالتنا بسكيل مزخلو بسكيل قال أملا خلو عندي ناو خلو مالتي كم زبيكا أب كلميها يقمتو سمعوا دليلهم زقمتو دلو قالت كوني سمعوا قالوا جناخ أي تقبرون إياه قالوا أنت تقبرون يسمعوا يا من ياخذ دس بلامي يقاني يزلوا يسكيل قال أملاك يزنا قطعهم قال يزارهم دلو قني سمعوا يا مجنا يقبروني شو أنت لهم سيلكم بقافهم فقري يريو قالوا لبهم جنا دد حرب حرقسهم إيو زخيد كريستيان جنا سلتي من أنتو زموته سلتي من أنتو زتنسى استنسى خاني سليز نبرد أم بس لجزء رأس أنت يجبرني بلو أي نبرني بلا عمين دحواتي سلازم دحر أنت يوم تقول نزخور زي أميلهم سلازم دحر بحرس دخيل كريستيان دحواتي أي كونن آمين تقصر سان كتنكا أم بأرس نسخة كم كنيه فقري اليوم لهم كنيه خينو متزاروا زلسي ناي كنيه فقري خينو كم كنيه فقري كم تطعم دمس زلوا إن شاء الله قريتهم كسب خلوا طعم دمس بقى وين دبل دسبكو كم طعم دمس زلوا مهرام مسونكو ها زخيل كوين كايوم تدمسو سي طعم بقى مكيروم موصقنا خصمعوا بقى دس بلهم خصمعوا يموصيو قال كاون تاي غبرو يسمعوا الله غناخه اي غبروون ايو مبل ስለዚህ ዋት احنا እንታ እንኳን ያለና ክርስቲያን ንሕርዳ ኮይና ገበርት ክንከውን ኣለና ክንሰማዕ ጥራይ ኮነስ ገበርት ኮይና ክንርከብ ኣለና ነዚ ቃል እዚ ብዙሕ ግዜ ኣብ ዝተፋለየ ቦታታት ይደግሙ ንኣብነት ኣብ ኢሳያስ ንሕርከይና ኣብቲ ስለቲ መሪሕ ዝኾነ ስለ ጾም ጸሎት ከመይና ከም ንጽሊ ዝገልጸልና ኢሳያስ ኣምንታይ ምዕራፍ 58 ሓቂ ኩላትና ንፈልጣ ምዕራፍ ያ እንታይ ይብል መሲልኩም ኣብ ጥቕስ 2 ልክ ከምዞም ሰባት እዚኦም እንታይ ገብሩ ነይሮም መሲልኩም ኣብ ጽባሕ ሂደሉኒ መገድታተይ ድማ ክፈልጡ ድማ ይፈቱ ግን ስለዝደለኻዮ እግዚአብሔር መገዱ ስለዘፈጠካ ክርስቲያን ኮይንካ ማለት አይኮነም መገዱ እኮ ከፈጠካ ይሆን ዚያታ መገድ ብለካ ዚያዳ ካዝን ሰዓትን በቃል መገድ ከይ ትኸሊያ ስለዚህ ብለ ማሲልኩም መገድታተይ ክፈልጡ ይፈቱ ድሕሪኡ ግን ታይሉ መልስሎም ከም ትጽድቅ ዝገብርን ሕግ ኣምላኹን ዘይሓድግን ህዝብሲ ሕግ ጽድቅ ሃባ ይደልዩ ናብ ኣምላኹን ከقرቡ ይፈቱ ብድሕሪ ተዛረቦም ግና ክዘልፎም ከሎ ኣብ ምንታይ ሓጢያት ከም ዘለው ድሕሪ ግን እንታይ ተዛሪቦ ማለት ስለዚህ ይሞጽዮም ይقرቡዮም ደሲሎም ጽድቅ ዝገብር ህዝብ መሲሎም ሲقرቡዮም ግና አይገብሩንም ስለዚህ ክርስትና ግን ሕዋተይ ናብራይ አው ክንማለሶን ከላልና አሜን ተቀዲ ህይወት ናይ ክርስትና መስተገልጸልና ኣብቲ ላይፍ ስታይል እቲ አቲና ክንማለስ ይግባና ንድሕሪት ገጽና አይንመለስ አሜን ስለዚህ ቲቶስ ድማ ነዚኦም ከምዚኦም ዝኣመሰሉ ዓይነት ገሊጽዎ ማለት ቲቶስ ምዕራፍ 1 ጥቕሲ 16 ከመይ ምዃኖም ዞም ሰባት እዚኦም ይገልጾም በጣም ዘደነቅ ቃል እንታይ ኢሎም መስልኩም ንኣምላኽ ከም ዝፈልጥዎ በዓሎም ይብሉ በዓሎም እንታይ ይብሉ ንኣምላኽ ንፈልጠይና ክርስቲያን ኢኻ ይብሉ ማለት ክርስቲያን ይብሉ ፉንፉናትን ዘይእዘዙን ንሰናይ ግብሪ ዘበለ ሁሉ ዘይጠቕሙን ብምዃኖም ግና በቲ ግብሮም ይኽሕድዎ ኣለው
ስለዚህ ክርስቲያን ይብሉ ከባአፎም ግና ግብሮም እንታይ ተገብሩ ማለት ነቲ ክርስቲያን የሚባለው ተخحዶ አላ አለሆነ መስሕዋት ስለዚህ ይቆም አለሁም በአፍና ክርስቲያን ተበልና ግብርና ግን መስጣፍና ዘይከይት ተخين ሕዋቴ ነቲ ክርስትና ህይወትና ነخحዶ አለና ማለት ስለዚህ ሕዋቴ እዚ ይታሐቂ እግዚአብሔር መስገን አሜን ነታሐቅድ ማንሕና ክንፎትዎ ከነፍቅሮ ክንቅበሎ ኣለና መጨረሻ ዘመን ይብል ሕዋቴ ብዙሓት አዛኖም ሓሳሕዎም ካብ ተሐቂ ክሰምዑ አይደለም ጽንጽዋያት ክደልዮም احنا ግን ተሐቅግና በመጨረሻ ዘይ ምዳና ክርስቶስ ኢየሱስ ዝመጻሉ ዘመን ተሐቅ እንዳፈለጥና ከም ክርስቲያናት ኮይና ክንማለስ ይግባአና ኢየሱስ ክርስቶስ ቤት አሜን ሓደ ነገራት ሕጂ ክበኩም ይፈቱ ኢየሱስ ክርስቶስ ዝሃበና ትእዛዝ ኣሎ ኣብ ማርቆስ ምዕራፍ 16 ካብ ጦስ 15 ክሳብ 16 እግዚአብሔር መስገን ኣብ ዘላ ዓለም ከይዱን ሁሉ ፍጥረት ድማ እንታይ ይገብሩ ለና ወንጌል ሰበኹ እግዚአብሔር መስገን እዚ እንታይ ትእዛዝ ከነማልኦ ዘለና ብዙሕ ዝተፋለየ ሓሳብ ኣሎ ነዚ ድማ ንሕና እንታይ ክንገብሮ ይደልና ከነማልኦ ኣብ ህይወትና ድማ ከነተግብሮ ኣለና እግዚአብሔር መስገን ናይ ግድን ፑልፒት ስለዚ ሓዝና መድረኽ ስለዚ ሓዝና ይኮና ነዚ ንገብሮ ኣብ ኩሉ ቦታና ማለት ብናብራና ልዕሊ ኩሉ እትዛረብ ሕዋቴ እቲ ድምፅና ከነፈርና ዘይኮነስ ህይወትና ይዛረብ ኣካይዳና ይዛረብ ትገብሮ ተግባር ልግሶኹም ይዛረብ ትንገብሮ ንጥፈታት ኩሉ ይዛረብ ስለዝኾነ ከምኡ ክርስቲያናት ኮይንኩም ንበሩ ሕዋቴ በዚ ምግባርኩም ማኒ ወንጌል بزربا غير يكون سي بهوتكم ما تخبرالو كسبخ يغبا بيتا يمسل غرينا እኮ ተዛሪብና ዝተቀባልና ዘይብላን ምንታይ ምክንያቱ ህይወትና ስለዚህ ይረው ዘሎ ስለዚህ ይረው ዘሎ እንታይ ጎርማ ስለዚህ አይቅበሎም ማለት ግና ከበቲ ህይወትና ግን ተገይሩጽ ግን እቲ ትእዛዝ እንተኸገብሬና ኣብ ህይወትና ከነፈጽሞ ማለት እግዚአብሔር ከመጎሱ ከብዛሐላይ እንዲሁም ሰው መጎስ ካብ አምላክ ዝደሊ ስለዚህ ህይወታ ክንገብራልና ኮሚና ክንማለስ ኣለና ካልእቲ ድማኒ በጣም ኢምፖርታንት ድማ ከም ክርስቲያናት መጣን ክንገብራ ዘለና كل ساعة أب كريستوس يسوع نطبق أحوال. أنت نطبقه أنت إلنا يسوع كريستوس أب وانجيل يوحنس. معرف عصرة حمشته. تقصي حمشته خلنا ببينا. وانجيل يوحنس عصرة حمشته تقص حمشته أنت بنسيلكم. وتقول دويني أنا إلو يسوع كريستوس يابز زارب دول. أنا أفرق أنا استخدمكم يوم. بجاي كاي حنتك واحد تجبروا أي تقولون يوم ما. تأبايز أنا ونابون نسيو بزحفرة. زفر ريبويتاي مسكن ስለዚህ ድማ እቲ ክርስትና ህይወትና ኣብ ግብረ ከነውዕሎ ተዳኺና ኣብ ክርስቶስ ኢየሱስ ክንጸንዕ ኣብ ክርስቶስ ኢየሱስ ክንጸብቕ ካብ ክርስቶስ ክንፍለ የብልና አሜን ሕዋቴ ካብ ክርስቶስ ተፈሪና ብዘይኩ ምንም ነገር ክንገብር አይንክልና ገሊታትና በተዘለና ተመክሮ በተዘለና መንፈዓት ቡይኮና ናይ እግዚአብሔር ነገር ንገብሮ ሕዋቴ እዩ ምስ ክርስቶስ ኮንከ ያኻ ሁሉ ተሰርሐ በክርስቶስ ጸጋ ይሁሉ ዝግበር بناي كريستوس منفس يخاخلو تجبره بناي كريستوس حيلي يخاخلو تجبره بنات كمان فعات بنات كخلت بنات كتمرت بنات كات بو يكونن كريستنا طريق كابو خطجبر لك عباي زي صنع عباين حلت صنعهم حنت ነገር እንኳን خطجبر نيشته كونت عباي خطجبر يدخل اب قدمه وانت يبلا ማለት ተቀባልነት ይብላ ትፍሬ ክትፈሪውን አይጥሩኛ ስለዚህ ህዋቴ ክርስትና ዝንበር ከጻሊ ኣብ ክርስቶስ በመስዋይ ህይወትና ተሰወራ ክርስቶስ ህይወትና አው ተጥበቅ እግዚአብሔር መስገን ከም ተጨናፍራብት ጎንዲ ልግብ ዝበለ ልግብ ይላን ማለት ክርስቶስ አይፈለ አብዝቆን ይሁን ርዕስ ንحنا ደይኮና ክንከብርስ ክርስቶስ ክረአሎ አሜን ክርስቶስ ከኸብራሎ ክርስቶስ ከደሞ አሎ ሃሌሉያ ስለዚህ በዘይ ባይ በኋላ ዘርባስ ንስል ለሁሉ ጊዜ አብተን ገብሮስ አሎ ኢየሱስ አሎ ኢየሱስ ዘይብሉ ይትረፈና ሃሌሉያ ኢየሱስ ዘይብሉ አሜን ዘይብሉ ኢየሱስ ይትረፈና ዘይብሉ ኢየሱስ ካባና ይርሐ አሜን ስለዚህ ዋቲ ኩሉ ብጸጋ አምላክ ይዝኸውን አሜን ካለ ድማ ሐሳብ ከበኩም ዘለኻን ሓደ ድማ ሀብት መለለይ ናይ ክርስቲያና ሕጂ ክርስቲያን ምዃና እንዲ ክፍልጠና ዘንዲ መለለይ ድማ እንታይ ፍቅርና ድማ ሓድሕና እንታይ ክኽልወና ኣሎ ፍቅር ክኽልወና ኣሎ ዮሐንስ 13:35 ዮሐንስ ምዕራፍ 13:35 እንታይ ይብል ንሓድሕና ፍቅርን ታላትኩም በዚ ንሓድሕኩም ፍቅርን ታላትኩም በዚ ደቂ መዛሙርቴ ምዃንኩም ኩሉ ክፈልጥ ወይ ከኣኒ በዚ ክርስቲያን ምዃንኩም ኩሉ ተኸገብሪ ክፈልጥ ስለዚ ሓደ ካብቲ ናይ ክርስትናና ፑብሊሽታ ዝገብርና ነገር እንታይ ፍቅርና ይኽብርና አምላክ ይሁን ፍቅርን ድሕርዳ ኣሃሊና ኮይና ንሳንተያ ክርስቲያን ምዃንና መፈለጥታና ያ ጎይታ ይመስገን ገሊኣቶም ሓይሉ ክመስሎም ይኽእል ገሊኣቶም ቅብኣት ክመስሎም ይኽእል ክርስቲያን ዘብለካ ፍቅርኻ እግዚአብሔር መስገን ስለዚ ሕዋተይ ንሓድሕና ድማ እንታይ ክህልወና ክኽእል ኣለዎ ፍቅሪ ክህልወና ክኽእል ኣለዎ ከምቲ ቃል እግዚአብሔር ዝነግረና ሕዋት አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታ አሜን ስለዚ ኩሉ ግዜ እንታይ ንግበር ሕያውነት ንመላ ምሕረት ልቢ ንመላ ቂምታ ኣይንሓስ يقرأ نبل እግዚአብሔር መስገን بمحرت كل ጊዜ እንማለስ ለዋህ ተደናገር ስንኹን አሜን ነቶም አሸገር ተሰባድ ድማ ንጻወር ነቶም አሸገር ተሰባድ ድማ ክንዕጎስና ሓንሳብ ሻለው ገሊኣቶም تعجست زي زودوها سبحان الله مش حكي نتوم تعجست زودوها وكيترفه فقرن دحر دحليك خاين كتصور مي حقوي تاع مسكين امين دحواتي ስለዚህ ከምዚ ኮይና ማለት ይግባአና እንታይ ንግበር ፍቅሪ ይሃለወና በፍቅርና ያም ሰባት ተይዝገብሩ ዘለሉና ማለት ሐቀኛ ክርስቲያናት ምዃንና ንፍለጥ ሕዋቲ ሃሌሉያ አሜን
كله دم حساب كوكم زلها هنفرق على النخا كريستيان كوينا هنفلت نحرد علينا عوادي بتفرينا أنتين قبرنا بفريقهم تاخد قولهم هنا إجزاء بركة تريوهم هم قوي بارك آمين مونا بتاع معرف عصرت حمشة تقصي شمون خنم ببع وانجيل يوحنس معرف عصرت حمشة تقصي شمون تنتهي بلسي بزح فرق أنت فريقهم ها عبوي بزي خبر ازي لما على ما نحواتي شوتون أنت خبري عبوه كخبري رغم لهم كل لسانس أنت خبري يسوع كريستوس قويتا إلو تخبري كمسكري كل بركة ما يسوع كريستوس قويتا ما أنت خبري كم بركة إذن من كبري له نبو خبري نبو خبرس قبل مساء سلسلة يعني بزح فرق أنت فريقهم عبوي بزي خبر دك مزامرتي مخان كتكونون كتكونوا إيهم كريستياناتون تخطب بحالي إيهم كم كتكوني إيهم بحتى تخطلتي مخانكم كفلتي فريو سلسلة لهم لازم حواتي قام زل سبلوا فرابلوا كتفري على كحال الدنيا حواتي كنفرق على آمين علو نفريو كم زخلوا جزاز لكم أوش تخمس أقال التفريو فرلي إحنا ريكم علىهم تقبلت تراي كنا قال لي سبكم الله زي عبارة زي أنا عاي الزناعي التناعي كل بقى ما إكاب تراي خوينك زي عبير مسجد باراسيتا هم يزجبر حكي له باراسيتا يكاب تراي يبلع تراي لك عم إن شاء الله عم بتاع حسها قدوبه تزجبري حسها قدوبه يبلع تراي أي هذني حسها قدوبه أبي إسرائيل لما حد بحر الله تاي بحر مسيلكم موت بحر زبالة موت بحري حساي يقول شو تراي بقى خليك زي تشود ما بتعمه فيه ولا شو كتوص الله ما يدخلنا موت بحري بلون سلزي موت بحر زي يسوع كريستوس تزاري حدا زي يسوع كريستوس متى عبد دبر زيتي أجارو مسنبر حواتي تخرج أنت خبري بلو كم قالي بلو كأنت خمسة يشعو فالفعل زغنا ماي كوتي بلو نتمرير زغنا ماي موت زلو أنت خبري هوتك هوي شعو عبد عسى زين برل بوت عسى خبري سلزي ما إحنا ما حواتي كم دلك عم زموت بحر اللي كنا هنكون زلنا عم تبي إسرائيل زركبسي هوت نهب دما النبارخ دما قوي تخبرنا يدل التفرينا سخالو السبع زت قاملو زبالعو لهم كون علينا امين اخواتي كل زي حب خلوت كدنا ننطب هبا هو برخه دلي حيل دلي قوي تهبنا هبن تاي كنا بلسي كابانا خن بانا جيروس انتي قوي تازه اللهم دعواتي بانا جيروس انتي قوي تازه فريت نحدا اخينا حواتي بزحات بناتنا فريد ما تخغوريهم كبارو يا امين النبارخ السبات كنا كنفرع على نتطعم زي نسبلو فرح بلو كتفري على كهاليا حواتي سلازي تلي انت يمزلون زي كم زي مسلكم باراسيتي بلو انا باراسيتي كنا نقول تي بارامي نحنا غران بزحات نتصوغينا الى حق الحواري قال نتصوغو سبات يوم ساعه طعم زي لسكم بلو تصوغي انا صاحب امين هاليلويا እግዚአብሔር ይመስገን አብ ቀዳማይ አብ ዮሐንስ ወንጌል ገና ምዕራፍ 3 ጥቅስ 30 ድማ ከነብቢና ቀሪብና ኢና ክንውድ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 3 ጥቅስ 30 ድማ حواتي ኣብዚ ኸ ስለምንታይ ዛሬ መስልኩም ናይ እግዚአብሔር ቃል ከም ክርስቲያናት እንድሕርዳኣ ኮይና መን ይዛዓብ ኩሉ ግዜ ህይወትና ክርስቶስ ኢየሱስ ዓቢ ወይ حواتي ክርስቲያን ተኮንካ ብትገብሮ بتزاربو بتنبرو مني زخبر كل جزء እግዚአብሔር ይዝخبر كبرنا عمله خون آمين سلزي أبزي يوحنس مطمق تزاربو قالي بتعمل جن أورا أجد أسخنه يو نعناي إذا قالس كل جزء أبو مرنا أبصرتنا ممكن حززلنا قالي آمين ده بلسي نسخ عبي أنا جنا خنس يجباي كريستيان تخينكا مني أبا هذا عبي كريستوسي سخد ما كل جزء أنت هتجبر تحتي حاتل ويتم زنامي قلت حتى اللي كان كل جزء خاوي تخنت تجبر العلب بذاك يا هذا نتوم تحزب له جزء أنت لا تغزب له تزور جزء أبير العلب بلهم قوي تيبار لازم اخواتي اذا ما كل جزء ابو مرنا خنقوا صرو علنا مزت قصص زخير حسب قداماي قرنطس معرف 10 تقسي 10 شوعتن 10 شمونتن كم زي بلنا قداماي قرنطس معرف 10 نو بتقص 30 حدا قداماي قرنطس معرف 10 تقص 30 حدا تقص 30 حدا ان بارسين يبل انت بلعكم ويس انت سفيكم ويس زغونه يكون انت غبركم كله نخبر املاح كبروا اسكو كله اسكو بالمثال ስለዚህ አብ ክርስትና ህይወትና ማንታ ሆናሉ ብንገብሮ ነበለ ሁሉ ንጥፈታትናሲ ክርስቶስ እግዚአብሔር ከኸበር ከኸላሉ እዘን ድሕርዳ ኮይነ ሕዋተይ بحق منجس السماء تردياتنا لا مالك منجس أملاك كم يمخانو تردينا له تيوت ناي كريستنا كم يمخانو تردينا له نقبره زبل نبره نابرا أب كل مالتي
ጎይታ ክኸብር ክኸላለሁ ኣብ ኩሉ ክፋልና ህይወተይ ጎይታ ጣልቃኣትዩ ሲ ንሱ ይኽበረለይ ከም ዝብል ማንነትን ህይወትን እሱ ይዕበለይ ዝብል ሕዳልና ኮይና ክርስቲያናትና ብሓቂ ማለት ይዋል ምክንያቱ አንነት ክሞት ኣሎ ኣብ ክርስትና አንነት ሞይቱ ኢየሱስ ክርስቶስ ክነግስ ኣሎ ሰኻይ ኾን ከናብ ዝፋን ልበኻ ተቐመጥ ኢየሱስ ክርስቶስ ይዝፋን ልበኻ ዝቐመጥ ክብረና ኣምላኽ ይኹን ሕጂ ድማኒ ብጣዕሚ ኣገዳሲ ዝኾነ ኩሉ ግዜ ኣነ ዝጽልየን ጸሎቴን ስኻትኩን ማ ክትጽልይዎን ኣለኩም ክርስቲያን ድሕዳ ክትከውን ኮንካ ከኣኒ ኩሉ ግዜ ክርስቲያን ክትበሃል ተዳ ኮንካ ክልተ ነገር ኣሎ ክትገብሮ ዘለካ ሓደ ኣብ መዝሙር ዳዊት 19:13 ቃል ኣምላኽ ዝነግረና እዩ መዝሙር ዳዊት ምዕራፍ 19:13 እሱ ድማ ትዕቢት ኣባይ ንኸይስልጥን ስታይ ግበሮ እዩ ዝብል ዕጎቶ ይብሎ ምዕራፍ 19:13 ንባሪኻ ካብ ትዕቢት ሓልዎ ኣብ ልዕለይ ከይስልጥን ዕጎቶ ሽዑ ሙሉእ ክኸውን ካብ ዓባ ኣልሳ ከዓ ክነጽህ እየ ሕዋተይ ክርስቲያናት ኮይና ኩሉ ግዜ እዚ ክንሓስብ እንክላለና ከይንዕበ ክርስቲያን ትሑት እዩ ብትሕትና ክማለዝ ድማ ኣለዎ ኣይንኽእልና ግን ንሕና ትሕት ክንብል ንሓደ ሰብ ትሕት በሊልኩም ኣይክእልኒ ሕዋተይ ትሕትና ካብ ኣምላኽ እዩ ዝወሃበት ትዕቢተኛ ተኾይና ሓደ ሰብ ክልውጥ ኣይክእልኒ ትዕቢቱ እግዚአብሔር ጥራይ ክልውጦ ዝኽእል ስለዚ እንተኽብረልና ክንጽልይ ክንክእል ኣለና ቀጻሊ ጸሎት እዚ ንጸልይ ሕዋተይ እቲ ክርስትና ህይወትና መካን ከይባላሾ ካብ ትዕቢት ሓልወኒ ጎይታ ዕጎቶ ኣባይ ከይስልጥን ተኻለይቲ ትጽልይዋ ጸሎት ድማ እንታይ ኣምሲልኩም ክብረ ኣምላኽ ከይትተንክፉ ኩሉ ግዜ ተጠንቀቑ ኢኹም ናይ እግዚአብሔር ክብሪ ናቱ እዩ ንሕና ክብረ ኣምላኽ ክንትንክፍ የብልና መን ክብረ ኣምላኽ ዝተንከፈ ሆዚያ ትዝክርዎ ዶ ነቲ ክብሪ ናይ እግዚአብሔር ታቦት ኪዳን ምስ ተንከፈ እንታይ ኮይኑ ተቐዚፉ ሞይቱ ምክንያቱ ክብረ ኣምላኽ እንታይ ክንገብር የብልና ንሕና ክንትንክፍ የብልና እቲ ክብሪ ናይ እግዚአብሔር እዩ እቲ ንእግዚአብሔር ዝግብኦ ክብሪ ድማ ኩሉ ግዜ ንዑ ንሃብ ሕዋተይ ንሕና ክብረ ኣምላኽ ኣይንውሰድ ፈጺምና እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገን ይኹን ስለዚ ክልተ ነገርን ከም ክርስቲያናት መጣ እንድሕር ክማለስ ኮይና تعبيت هبنا هاي سلطن كنا عقتول لنا هنصلنا كل جزء صلوت نصلي عواتي بجزاء رسنا عين خلينا إحنا هون تعبيتنا أي كنا انتبهنا هون أوشتنا حسب كل خلي أنا هون بصلي وبزح صلاة على جزاء بيرزقين حواتي تخبر على النبار كويتا رداني يدبله حجزني يدبله كويتا يمسك تعبيت هبنا أنت خي قبر كي سلطن كنصلنا كل جزء رداني كويتا هنقول لنا كبر جزاء بير ما أنت خي قبر يبلنا كنتم كفوا يبلنا أبي إسياس دم خمزير إسياس 4 كل تنتقش شو منته 4 كل تنتقش من ترمان تايبلسي أنا እግዚአብሔር سمي إزياء كبرتي كأن خالق مسجاني ونصرف مسلتات أيهبن إيه لويدا እግዚአብሔር بتعم بخبرون تاي كناي كنتم كفول خبر يبلنا خبرات ناتيو مسجان ناتيو نسيو صدق كريستيان تكون كحول جزء بس 5 مسألة أمرون أملاها ختان إيه خاتم مالس كم زي مسألة من فسي أوش تخزر ويتهاي خبرنا بالكاتم مالس እግዚአብሔር መስገን ሕጂ ድማ ሕዋተይ እቲ ክርስትና ናስ ክርስትና ዲዩ መታን ክንፈልጦ ሓደ ነገር ክንርኢ ይደልኩም ሕጂ እዚኣ ሕጂ ዝበኩም ጥቕሲ ድማ በጣም ዓሚቕ ዝኾነ ሓሳብ ስለ ክርስቲያን ትገልጽ እያ እዚ ሕጂ ዝበኩም ጥቕሲ ድማ ብዙሕ ግዜ እንብብና ያለና ሕጂ ግን ብዝበለጸ መልክዕ ክትርድዎ እያ ካልኣይ ቆሮንጦስ ክንምለስ ኢና ምዕራፍ 5 ሰለስተ ጥቕሲ ከነንብብና ካብ 13 ክሳብ 15 سلتي نابرنا كريستنا سلتي قدي هوتنا عميق زغن حسابي أبو الزبنا انتهي برسي مبارس يبل حدا بجاء كله موتى سلو ما قلت ناس كريستوسي سلازي كلاتهم موتوا قابل نبلسي فور كريستوس دريخنا ايو امه انت تسأللنا نعملاخ مسقلبنا انتو خناون مسقلبنا انتو خناون نعهاتكم هنا تحري حجي وتوم زلو نتم انتم زموتان زتنسأن نبر نرؤسهم انت خينبرو نسو عب كند خلاتهم موتى أتا حسب عبز زلنا زلوس انتهي مسيلكم حواتي أتي ناي كريستنا هيوت تنبرو خمزي فقر خريستوس دريخ كايخات تنبرو فقر خريستوس دريخ كايخات مالس عبزي دريخيت ناي فقر خريستوس ناتا مالس كاخاني حدا مردا قالو أبو أمرها إذا مردا أزد ما انتايو كريستوس يسوس نسو مويتلنا احنا دما مسو مويتناينا سلازم موت دما اتزغبرو موت ግን ንዓይ ሞይትለይ ንዓኻ ሞይትልካ እዚ ኩሉ ድማ ካብ ግብሮ ኸኣኒ ኣነ ሕጅታ ክግብራለኒ ብህይወት ኣለኹ ይነብር ኣለኹ ኣሜን ቶም ዘለው ይብላሉ ቶም ዘለው ብህይወት ዘለና ኣብዚ ምድሪ እዚ ማለት እዩ ነቲ ዝሞተልና ካብ ሞታ ዝተንስእ ንክርስቶስ ኢየሱስ ንዕኡ ክንነብር ኣለና ስለዚ ክርስትና ድማ እዚ ይመስል ሕዋተይ ኢየሱስ ክርስቶስ ሞይት እዩ ንኹላትና እዩ ሞይትልና እቲ ዝሞት ድማኒ ንገዛእ ርእሱ ይኮነ ሞይቱ እቲ ዝሞቶን ዝተንስኦን ንዓና ኢሉ ሞይትዎ
نعنا يلي تنسيوا سلازم تخبر لنا نعنا خب كونه نحنا خا بهوت زلنا توم زلو حج بلالو كنوبر عبز مدرزي عبز مدرخ ساعه نبر تنغبر لنا نكريستوس كنبر علنا ما انترو سما يكون بلالو نغزا سما يكون زنبرو نكريستوس يوم زنبرو سلازم تايغبر بسرعها بحداركا بنابرخا بغنزبكا نغويتا نغورالو امين ناتو يتبلو ነገር ሲያለን ይዝበሎ ጎይታ ገንዘብካ ወሲኽካ ንጎይታ አገልግሎ ገንዘብካ ወሲኽካ ንጎይታ ነበር ክርስትና እዚ ይحوات ሃሌሉያ ከብረና አምላክ ይሁን ካብዝ ወጻይ ክርስትና የለ ክርስቶስ ደሪኽና ተኮይኑ ከም ሐዋርያ ጳውሎስ ብሎ ዘሎ እዚ ምርዳ አዘሙን ተርዳ አህሊና ኮይኑ ክርስቶስ ንዓይ ከም ዝሞተለይ ከም ዝተንሳዓለይ አነ ንዒ ሕጅ ዝነብር ዘለኹ አለኹ ኣብዚ ምድር እዚ ክሳብ ዘለኹ በሁሉ እንተናይ ማለት ንክርስቶስ ከነብረ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተመስገን ይሁን አሜን ሃሌሉያ አሜን ሃሌሉያ አሜን ነጥፎ ዘልና ጊዜ ይحوات ነጥፎ ዘልና ገንዘብ ነጥፎ ዘልና ነገራት ኃይልና ሁሉ ንመን ከሆናሉ ንክርስቶስ ከሆናሉ ንብዙሕ ነገር ንሕና እንታይ ንገብርና ነጥፊና ግናኸ እቶም ዘለው ሕጅግና ንመን እዮም ዝነብሩ ኢሉ ነቶም እንቶም ዝተንሰን ዝሞተን ነቶም ዝሞተን ዝተንሰን ንዕዮም ዝነብሩ እዚዩ ተፈቃድ አምላክ حوات ስለዚህ حوات ከምዚ ክንብል ከኣልና ኣነ ፈቃደኛ ዲየ ምናት ሓሳብ ዝዓከና ነገር ኩሉ ይኸል ሓቀል ፈቃደኛ ዲየ ዋንስ ሻለው ሓሳብ ካለኹም እዚያስ ንዓይ ክትወለኒያ እዚያስ በዚ ገብራይና ፊ ፕላን አለኒ በዚ ኸይደ በዚ ኸይደ ነብል ግን ሓደ ነገር ከነገርኩም حوات ኣብዚ ምድር እዚ ንደልዮ ድሌት ኩሉ ኣይክፍጸምን ንሕና ንደልዮ ድሌት ኩሉ ይኮነ ዝፍጸም ትፈልጡ ኣለኩም ኩሉ ዝፍጸም ነይሩ ተኾን ነይሩ ዋው ካብዞም በቃ ኣብዚ ምድር እዚ ታይ ምኾና ማለት እዩ በቃ ካብቶም ግን ቃል አምላክ እንታይ ዝብል ዝምድር ዝጥራይተ ዝኸውን ነይሩ በክርስቶስ ተስፋና ካብ ኩሎም ሰባት ነደግጽ ንምንታይ ነደግጽ ኾና ምክንያቱ ኩሉ ድሌት ናብ ዝምድር እዚ ኣይፍጸምን ግና ኣብ ሰማያት ግና ጎይታ ይመስል አሜን ኣብ ሰማያት ግና ክብርና አምላክ ናው ክንመጽና ቀሲልና ክብርና አምላክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚህ حواتي ሓደ ነገር ክርዳ ኣለኒ እግዚአብሔር ጸዊዕንሎ እግዚአብሔር ሓሪንሎ እግዚአብሔር ናቱ ጌርንሎ በክርስቶስ ኢየሱስ ድማ ይዝኹሉ ናቱ ክኸውን ጌርኒ ንመን ንኽነብር እዩ ንዑ ንኽነብር አሜን ናብራይ ክርስትና ንክርስቶስ መንባር አሜን ጎይታ ይመስገን አሜን ስለዚህ ሓደ ሕቶ ማስክም ሳይሕቶት እንታይ ዓይነት ክርስትና ነበር ኣለኹ ጎይታ በቃሉ ይመልሰልናል አሜን ጎይታ በቃሉ ይመልሰልናል ሕጂ ድማ መጨረሻ ዘመን ስለዘልና حواتي ኣብ እሙረና ድማ ከም ክርስቲያናት መጠን ሒዝንያ ከይዘልና ሓሳብ ኩሉ ግዜ ኣሎ እዚ ሓሳብ እዚ ሂበ ክንወዲና እሱ ድማ ስለምንታይ መስልኩም ከም ክርስቲያናት መጠን ምጽአት ጎይታ ኩሉ ግዜ ኣብ ልብና ከነቆምጦ ኣለና ጎይታ ክመጽእ ዝብል መንፈስ ኩሉና ኣሎ ክርስቲያን ተኮይንካ ማርናታ ዝብል ኣብ ልብኻ ውሽጥኻ ሓደ መንፈስ ኩሉ ኣሎ ክርስቲያን እንታይ ዝገብር ንዓ ጎይታ ዝብል አሜን መንፈስ ቅዱስ ንዓ ብል ኣሎ ስኻ ድማ ንዓ እንድሕር ዘይትብል ኣለኻ ኮንካ ገለናትና ኮኒ ጎይታ ሓዳረባ መጀመርያ ክገብር ሓዳረባ መጀመርያ ሓሳብ ዝገለልና ኖ ውሽጥኻ ዝማርናታ ዝብል ኩሉ ክኽእል ኣሎ ኣብዚ ምድር እዚ እትደልዮ ዘለኻ ኩሉ ኣይክኸውን ኣይክፍጸምን ኣብዚ ምድር እዚ ብዙሕ ጋበት የለን حواتي ኣይክፍጸምን ኣብ ሰማያት ግን ንብዓትና ከይተረፈ ክሕበስ አሜን አው ንብዓት ዝበሃል የለን ክብርና አምላክ ይሁን ስለዚህ ከምታ ዝበልኩም ኣብ ቀዳማይ ቆሮንቶስ 15:19 እንታይ ዝብል ኣብዚ ምድር እዚ ጥራይ በክርስቶስ ኢየሱስ ተስፋ ተዘለና ይርሲልና ካብ ኩላቶም ሰባት እንታይ ምኾና ንሕዝን ነደንግጽ ወደንግጽ ከአዝኻ ሕሰቦኻ ንሕዝን ነደንግጽ ምኾና ነርና ግን ከም ይኮና ንሕና ተስፋ ኣለና ኣብ ሰማይ ባርና ኣብ ሰማይ ገጥናስ ቆሊሕ ክነብል ይግባአና ማለት ኩሉ ግዜ ክርስቲያን ኩሉ ግዜ ቆሊሕ ይብልና ኣብ ሰማይ ሕያው ተስፋ ለነስ ከበሉ ምሳይ ሕያው ተስፋ ለነ አሜን ቀዳማይ ቆሮንቶስ ከና ቀዳማይ ጴጥሮስ ከና ክንግቢና ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 1 ጥቅስ 3:4 ስለዚህ ሕያው ተስፋ ይዛረበና ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 1 ጥቅስ 3:4 እንታይ ብልሲ እቲ ነዚ ሓልፍን ዘይረክስን ዘይጽምሉን ኣብ ሰማያት ተኣሪብልኩም ዘሎ ርስቲ ብናይ ኢየሱስ ክርስቶስ ትንሣኤ ኻሙታት ብብዝሒ ምሕረቱ ንሕያው ተስፋ ብሓድሽ ዝወለደና አምላክ አቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ይባረክ አሜን እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ሕያው ንዝኾነ ተስፋ ኣብ ሰማያት ተኣሪብልና ሌሎ እስከም ሳይት ክብል እስከ ዘይሓልፍ እስከበሉ ዘይረክስ እስከበሉ ዘይጽምሉ እስከበሉ በኋላ አዛርባ ዘይባላሾ ማለት እዩ ዘይምርት ማለት እዩ ኣብ ሰማይ ርስቲ ተኣሪብልና ኣሎ ልዕሊ ሁሉ ተስፋና حواتي ኣብ ሰማያት ሕጂ ተሓልፎ ዘለኹም ግዝያዊ ሕጂ ተኸድዎ ዘለኹም ብዙሕ ነገር ግዝያዊ ኣብ ሰማያት ግና ልዕሊ ሁሉ حواتي ብዙሕ እግዚአብሔር ክሕሰና እዩ አሜን ስለዚህ حواتي ኩሉ ግዜ ኣእምሮና ክነብር ኮልና ሲነ ዝምድር ዝጥራይ ንዑ ጥራይ ድሌትና ክፍጸም ዘይኮነስ ልዕሊ ሁሉ ግና ሕያው ዝኾነ ተስፋና እቲ ናይ ሰማይ ክንሓስብ ክንከላለና ናይ ሰማይ እዚ ሓስብ ክርስቲያን እዚ ክርስቲያን ኣይኮን حواتي እዚ ገና ኣብ ጉጉይ ዝኾነ መገድ ኣሎ ማለት እዩ ግና በክርስቶስ ኢየሱስ ተስፋና ግን
أفسميات لنا حواتي أبز مدرس تاي كوني لنا له كاب كل سب ندنجزينا كاب كل سب تاي نجبرنا هنا نحزينا أفسميات جن علنا عسبي علو زيو ناي حدا كريستيان كل جزء هي أوز خنا تسفو زيا زعل فجزء باستور إيمانويل نجرنا له حكين أب معرف إسرائيل قلت الرأي وهان استيزل تقص إسرائيل كم زبل قال تينا زنا جرز زمسكر هو قلت إذا أمت صعلو يبلا لمو آمين قويتانا يسوس نعم إزابير مسكن زي حواتي عند تسفانا كريستيان كل جزء انتهي زبلي قويتا يسوع كريستوس نعم زبلي إزابير مسكن آمين يوم قال لهم بزح نقدر على أبز مدرز خكوا وندلي قلنا تسفى لنا حدش سرح نركب حدارنا كهلونا جزاه نركب ماكينة نركب جنزب نركب أتي يزلوا حجي هو ناس كتصبق لنا عندنا مش حكر لعله كل جن حواتي تسفى نقول زلنا هنا لازم مساعتنا قويتاي كريستيان كل جزينة ناي قويتها مساعة يقولوا لي قويتاي مسكن حداركم تجرب تصبق زي جرا هذا حن لعله كل جن مساعتنا قويتها لي جنزب ترخيبات تصبق تزي رخيبة هذا حن قويتها له لعله كل نسي لعله كل تسفى هي أو تسفى يسوع كريستوسي تسفى يسوع كريستوسي كبرنا أملاك يكون أمين حواتي كريستيان كم زغلالو زي تغكلنيا كريستيان أبو مروخ خاقوات صرزلو حساب مردانا زكهم كغلالو ويتاي مسكن آمين لذي أبرأ يوحنس كيدنا خنا مبينا معرف إسران حد انتهي بمسيلكم كابت أصل سلسة جميلة خم بقولكم رأي يوحنس معرف إسران حد أصل سلسة 4 انتهي بلسي أبت الزفانون عوز بلا دمسي إنه دنكوان أملاك مسب نسون مساتهم كنبر إيو نساتهم كأحزبوك خونيهم أملاكون بعلو مساتهم أملاكهم كخون إيو إذا حواتي تسفاني إذا يوز خنا تسفاني ده حرا يزفت سامي إذا أفسمات زفت سامي تأثير 4 خرا وخا أملاك نبزلوا نبعاتهم كابعينتهم كدرز إيو تقدما يحلفوا إيو أمه ريهم لهم إذا حلفوا له نجرالو إذا حج زلوا خحلف في حواتي أبزت أزغوني طلع تسفانا ندنقصينا كحلف يبلو لز حج زلوا هيوت تقدما يحلف أمه دحر دقي موت أي كهوني دحر دقي محزن ويد ما أو ويد ما سعري أي كهونيو قبل كله سمعه إذا تسفانا تي حواتي إذا ناتي تسفايله كل جزء تجبره أبو أمري زوق عصور الصحابي أبز حج أبز مدرزي أقوس له زغل نجر زبالة صعب لعل لني نمنتهي زوق عمره نمنتهي كمتن جينك زي أبير زي فوت مزبل كورم رمي بالليل كحزني بالليل إذا تسفازن دار أخو كحقوس على كبرنا أملاك هو بالله يسوع كريستوس قلت آمين كريستيان تغين كا مخنيات الله كان أملاك تخبر له كريستيان تغين كان زي حجز الله كنا دار أخا عيتشأنم أي تمارر جابير مسكن كبرنا قوي تاخذ وقول لك حدا جزء نبعته يسحب وصل جزء همتزي منهم حزن يكهلني شعور منهم دخام يكهلني شعور حجي نقول تسيسرع خيد الله بيتن عطل له شعور جنا جابير مسكن سعر يكهلني قوي تايبار شعور جنا دخام يكهلني قوي تايبار نبعته حزن زبالة سخول قوي تاس جوهان إهتا كاباي كوزدي حللوي جوهان إهتا مرتن كاباي كوزدي قوي متسألوا ما الزمن إذا ما حواتي تسفاني حدا جزيكو بدنقت كويا حواتي لو حجون قد كون تغليا دحر غروب ساعاتهم قد كون تغليا صباح نقوهم قد كون تغليا ملاخت كتنفحي على الوقت حضرتها بملاخت اللي كما تحقبرت اللي كما ملاختي كنا فحي اجابير مثلا احنا هذا ما سمعنا هذا اليوم كنا لعل معنا وغير لنا ويتاي يسكوس دنا هاللويا يسكوس اذا تسفانا هاللويا ليش تسفانا مخان ما قدما يتسولونكي ينغرنا حواتي قدما يتسولونكي خيدنا خنم بينا قدما يتسولونكي معرف 4 بزقال زخنة صانع بزقال زي ما نحد حدنا كنتابع همزلنا على أملاك نقدر نحواتي طعم إمبورتانت خم كريستيانات مثلا إذا كل جزء عب لبنا عب منفسنا حتوم كخون هالو بزهيا وتصفان مالس حيلي هبناي نحنا إنرجيا إحواتي اللي الله مسك حجي إنرجيا اسمعكم زل هذا اللي بزهيا وتصفى إنرجيا هالو كقوي تازمت قدام يسولنك 4 كم 10 سنة تهبلسي جناخ أحواتي اليوم هواري باولس كم توم تصفى زي بقولهم كالوت من تغير تحزنوا صارتم كريستيانيهم تصفى لكم أي تحزنوا قوي تايبار أي تقولون بزي حج تحلفوا زلهم كي تحزنوا خمتم كالوت قوي تايبار بزعباءتهم لك يسوم زلوا بزي فلتات كتكونوا أي فتون إيه مالت يسوس كم زموتن كم استنسان أميننا أنتو خلناسي أميننا دنازخم إيسكم تسا كريستياني خمالتي أميننا أنتو خلناسي كم أون أملاخنتهم بيس كريستوس دقو سموس وخم تصومي إحنا خسع مساعات قويتا بهوت نسنع خاء نتوم زدقو سكوتو خمزي نقدمهم زي بقال قويتا نبلومكم أهلنا قويتا بعلو بناي تزاز قدرتا بدمص لي كمال اختن بملخت املاخن كاب سماي كوردي وتم بكريستوس زموتن قدم كتنسو ايام دحر زين احنا بهوت صنحنا زلنا نمقبال قويتا
أو أير أو دبنات مالتي مساعتهم حبيرنا بدبنا خنلعل إينا آمين ذكر ده يسكر سوس انتهى مسيح دبنا مسيح لا تحكي لك حنتنا يسكر سوس من العالم احنا دبنا مسيح تاغورنا ختلع لنا هذا اليوم زي دبنا زين منفس قديس يغويتا يبار عرب منفس قديس على دوم سنه زي عربون زي حيزنا كخير حواتي مناطو زي عربون زي مالت مسيلكم على خاملت نا غويتا خاملتي منفس كريستوس زلو نسنا يمن يبلو سنا كريستوس يغويتا يبار سخانا كريستوس ختلع عليها هم نحوارو اسكنا حوارو اسكو برمسا نحوارو مس غويتا خنبر انا امين لذي حواتي نحوارو زي مدري يكون نحوارو بسماي هللويا نحوارو مس في سماي او يزلم برت مصينا عقندي دغيم بل بزن قالات زياتن نحرحركم تصانعوا ስለዚህ ክርስቲያናት በዘን ቃላት ዚም ተንገሩ ይጻሃሉ ነሐደ አሜን ስለዚህ ዋቴ እዚ መስል በቃል አምላክ መሰረት ክንዶ ጽሕና ሐቀኛ ክርስትና ሐቀኛ ክርስቲያን ከምዚ መስል ህዋት አይ ድማ እስከ ክርስቲያን